سلام علیکم برادران کسا خوش آمده شد بچه ها حرکت میکنیم می نویسیم رقم را میگیریم 300 روبل نرخی کرده پریز 1800 روبل شد بچه ها حرکت که جو توگی وزیر سر کنیم مرمت خوشمانده ترینکای توجیکی سلام علیکم شعرهای نرم مرمت برادرها جون حرکت میکنیم می نویسیم برادرها افیرا نو سر دادیم 300 روبل نرخی کرده پریز 1800 روبل حرکت که شعر بچه جو توگی بازی دیوونگی بعد میگذره حرکت که پروسا بنویس بازی را تماشا کن کیفیت چه بینیم شعرهای نری حرکت برادرها جون مرمت خوشمندای ترینکای تاجیکی حرکت برادرها می نویسیم یه حرکت برادرها یک تا هفت خاله افیر نو سر داده مرمت خوشمند باشی شعر بچه حرکت کن حرکت که بنویس جو توگی شدینم حالش بازی را تماشا کن یه حرکت شعرهای نرم مرمت برادرها جون می نویسیم رقم ها رو می گیریم شعرهای نری حرکت چه برادرها مرمت شعرهای نری حرکت برادرها می نویسیم شعرهای نری حرکت برادرها جون مرمت بکنیم می نویسیم رقم ها رو می گیریم شعر پلنگو حرکت میکنه 300 روبل نرخی رقم پریز بگیریش 1800 روبل خوشمند باشی شعر بچه حرکت کن حرکت که بنویس دلش بازی را تماشا کن یه حرکت برادرها جون مرمت خوشمندا یه حرکت برادرها جون مرمت خوشمندای ترینکای توجیکی مرمت برادرها جون افیر نو سر بودیم حرکت میکنیم می نویسیم رقم ها رو میگیریم
خواهشمندای حرکت برادرای جان مرحمت. شعرهای در حرکت بکنه می نویسین رقم را میگیرین. برادرای جان مرحمت. شعر بچه های حرکت بکنه خواهشمندان می نویسین رقم را میگیرین. مرحمت 300 روبل نرخ کرده پریز 1800 روبل شعرهای در حرکت بکنه می نویسین. برادرای جان مرحمت. خواهشمند باشه بنویسین. شعرهای نری حرکت برادرای جان مرحمت. برادران مرحمت بکنیم افیر نو سر دادن شعر بچه ها رقم را میگیریم. یه حرکت برادرای جان مرحمت. حرکت میکنیم بنویسیم. یه حرکت برادرای جان مرحمت. شعرهای نری حرکت برادرها حرکت میکنیم بنویسین رقم را میگیریم. یه حرکت برادرای جان مرحمت. خواهشمندم رقم 1 3 علی تلفیق خوش اومده که برادرها حرکت میکنیم بنویسیم. 1 3 علی گرگرد نیست که شعرهای نرم مرحمت شما را حرکت بکنیم بنویسیم. دلش رقم های 2 4 5 6 7 میگیریم. کرتر هم میکشیم برادرای جان مرحمت. یه حرکت بچه های چند حرکت میکنیم بنویسین خواهشمندان. یه حرکت بچه های چند مرحمت. رقم 2 4 5 6 7 حرکت شعر بچه میفیره نو سر داده میفیره گرد. یه حرکت شعرهای نرم مرحمت خواهشمندان بنویسین. شعر بچه های حرکت برادرای جان مرحمت. حرکت میکنیم بنویسین. شعرهای نری حرکت برادرها 2 4 5 6 7 یه حرکت برادرای جان مرحمت. یه تپر تپر میکنیم شعرهای نر 2 4 5 6 7 میگیریم. دلش بازی را تماشا که شعر بچه کیف کنم. حرکت میکنه شعرهای نر. یه حرکت برادرای جان 2 4 5 6 7 مرحمت که شعر بچه رقم ارزان کرده 300 روبل نرخی کرده پریز 1800 روبل.
بچه ها حرکت میکنن قانون مونده گیرم بگیره. شبنم سلام با همه و علیکم سلام سلام علیکم خوش آمده اپای شبنم. شهرهای ده 4-5 اپای شبنم جان مقصد میگیریم در اپا پریکال مونکنی با مقصد نزن نروی ده 4-5 شما سلام علیکم و علیکم سلام اپای شبنم جان 24-50 سلام گیر میشه ده 4-50 سلام نگیر میشه اپا جان ما مقصد وای نفروختستیم اپا چی میگم اپای شبنم جان یه ارزون شوی وای ندارم ده 4-5-6-7 مرمه شهرهای نری حرکت ده 4-5-6-7 ده 4-5-6-7 یه رقم هم خانه خشه که اپا 5 نفریم ده 4-5-6-7 می نویسیم شهرهای نر مرمت ده 4-5-6-7 می نویسیم شهرهای نر 300 روبل نرخی کرده پریز 1800 روبل مرمتش که شهر بچه بنویس شهرهای نری حرکت برادر 6 نفریم ده 4-5-6-7 می نویسیم 5 اکه میشه اکه میشه 5 بگه ده 4-6-7 می نویسیم شهرهای نر مرمت شهر بچه های حرکت ده 4-6-7 برادران مرمت میکنیم حرکت میکنیم می نویسیم رقم را میگیریم شهرهای نر 6 نفریم ده 4-6-7 مرمت 4 رقم دیگر شهرهای نر ده 4-6-7 یه حرکت برادرها جون مرمت شهرهای نر یه حرکت ده 4-6-7 یه حرکت میکنیم می نویسیم رقم را میگیریم 300 روبل نرخی رقم پریز 1800 روبل حرکت که شهر بچه بنویس جوتا بگیر شهرهای نر یه حرکت برادرها جون می نویسیم شهرهای نر مرمت برادرها جون می نویسیم خوشمنده ترینکه توجیکیه حرکت برادرها 300 روبل نرخی کرده پریز 1800 ده 4-6-7 مرمت که بنویس شهر بچه جوتا بگیر شهرهای نر یه حرکت برادرها جون می نویسیم خوشمند باشی شهر بچه جوتا بگی موضوع را دال سر کنیم شهرهای نر یه حرکت برادرها جون حرکت میکنیم ده 4-6-7 مرمت برادرها جون یه حرکت
چرا نرده 4 6 7 4 رقم دیگه ده مرمه یه حرکت برادر جون حرکت میکنه می نویسیم بچه چه 2 4 6 7 یه حرکت 2 4 6 7 می نویسیم میگیره کرتر هم میکشیم خوشمن باشه بنویس جو تا بگی چه بچه یه حرکت چه برادر جون افیران هم سر بوده افیران هم سر بوده مرمه بکنه حرکت میکنه شیر بچه مرمت خوشمندم یه حرکت بچه رو چند می نویسیم رقم ها رو میگیریم خوشمنده ترینکه توجیکی 2 4 6 7 خولیه یه حرکت شیرای نر 2 4 6 7 مرمه یه حرکت برادر جون می نویسیم شیرای نر یه حرکت شیرای نر یه حرکت 2 4 6 7 یه حرکت چه برادر جون می نویسیم یه حرکت برادر جون 2 4 6 7 برادر جون 5 نفریم 2 4 6 7 یه حرکت برادر جون 300 روبل نرخی کرده پریز 1800 روبل افیر نو سردادگین شیر بچه حرکت که جو تبگی بازی را سر کنیم بازی گیزالای بعد میگذاره خود 300 روبل ویگریش 1800 روبله مرمت خوشمندای ترینکای توجکی شیرای نر می نویسیم برادر جون مرمت میکنه می نویسیم رقم را میگیریم 2 4 6 7 2 4 6 7 هم میگیریم یه حرکت برادر جون حرکت میکنه 300 روبل نرخی رقم پریز ویگریش 1800 روبله نوشه شیرای نر مرمت برادر جون می نویسیم حرکت میکنه می نویسیم رقم را میگیریم کرتر را میکشن شیر بچه ها 300 روبل نرخی رقم پریز بگیریش 1800 روبل شیر بچه حرکت کرده 4 6 7 را بنویسیم یه حرکت 2 4 6 7
یه حرکت برادرها جان ده 4 6 7 می نویسیم کارتر هم میکشیم شیر بچه ها مرحمت شعرهای نرم مرحمت میکنیم حرکت میکنیم می نویسیم یه حرکت 300 روبل نرخی کرده پریز 1800 روبله یه حرکت ده 4 6 7 برادرها جان حرکت میکنیم می نویسیم برادرها 300 روبل نرخی کرده پریز 1800 روبله حرکت میکنیم شعرهای نرم مرحمت 7 نفرین ده 4 6 7 ده 4 6 7 می نویسیم برادرها جان 300 روبل نرخی کردش پریز 1800 روبله خوشمند و مرحمت بکنیم می نویسیم رقم ها را میگیریم افیران او سردودگی مرحمت برادرها جان یه حرکت خوشمند باشی حرکت که شعر بچه بنویس نیت خوب گیرش چیه؟ پریزش چیه؟ پریزش 300 روبل نرخی کرده پریزش 1800 روبل خوشمند باشی مرحمت تقوی بنویس جاتا بگی ده 4 6 7 خوله مرحمت ده 4 6 7 می نویسیم نجیب الله سلام سوز خوبی اکا شش گیر و علیکم سلام سلام علیکم اکا جان خدا باشه گرمش اصاد اکا اشما پرسیم شش گرفتم تا که نجیب الله پول تا پرت مکن شعرهای نر ده 4 7 می نویسیم ده 4 7 مرحمت شعرهای نر ده 4 7 اکا نجیب الله خوش اومده اکا من پول تامه پرتفته اکا جان شعرهای نر مرحمت میکنه می نویسیم برادرها جان رقم ده 4 7 چندی اکا پرویز 907 اکا جان 300 رفته سیم رقم ده 4 7 خوله مرحمت خوشمند به نویز جو تابگی بازی را تماشا که بومبا رسپکت سوپر میگذارن حرکت که ده 4 7 اکا نجیب الله جان اکا جان پول تا اکا جان فرنگش که اکا من ده 4 7 سه رقم دیگر هم میگیره میجنگم کدام میزنی آش شود حرکت که شعر بچه ده 4 7 دار یه حرکت برادرای جون مرحمت شعرهای نر مرحمت رفت آمد نمیدونم اکا از میبینم اکا نجیب الله 1200 آمد اکا قبول آمدگی اکا نجیب الله را برسید شعرهای نر ده 4 7 ده 4 7
مرحمت شروع نرمینویسیم. ده 4 هفته برادر جان 300 روبل نرخی کرده پریز 1800 روبل 1200 آمد اگه که 1200 شهر بچه ها حرکت میکنیم برادر جان مرحمت ده 4 هفت 3 رقم دیگه ده زدشکش نمیکنیم در آدار میگیریم در آدار کرتا میکشیم شروع نرده 4 هفته مرحمت یه حرکت برادر جان مرحمت میکنیم مینویسیم یه حرکت برادر جون مرحمت خوش ممدو ده 4 هفت ده 4 هفت هم می نویسین شرپلنگو شروع نر ده 4 هفت سه رقم دیگه برادر 3 رقم دیگه سه رقم دیگه برادر جون مرحمت می نویسین خوشمندو 4 رقم فیروزش 4 رقم فیروزش ده و هفت مرحمت اکر فیروزش هم نویس اکر میشه رمه نویسین میشه 5 گریف اکر علی تجرکه یک 3 گریف پول شد چون دو و هفت برادر یه حرکت دیگه یه مجمع شروع نر دو و هفته ده رقمه که دیگه را میگیرین که تا را میکشن برادر جون ده رقمه که دیگه مرحمت شرپلنگو خوشمندا دو و هفت ده رقم دیگه مرحمت شر بچه بنویز جا تا بگی دلشی بوزی را تماشا کن میشه چند بود؟ میشه 5 نه شو چپا بود 6 سنه اکه فیروز شکرجان پول من پرتا دو و هفت شروع نر مرحمت دو و هفت افیره نو سردادگی برادر و افیره نو سردادگی مرحمت دو و هفت ده می نویسیم شروع نر مرحمت دو و هفت مرحمت میکنیم می نویسیم رقم را میگیریم 300 روبل نرخی یه رقم پریز 1800 روبل دو و هفت ده یه حرکت شروع نر یه حرکت برادرای جون مرحمت دو و هفت شروع نر یه حرکت برادرای جون مرحمت خوشمند و یه حرکت برادران می نویسیم شعرهای نردی حرکت بچه های چند اکای فیروزش 600 پرتاف دو هفت اکای شاخ تجه اکای شاخ تجه دو هفت رقم ده شب نایست اکای شاخ تجه را شعرهای نر مرمد یه رقمی هفت اکای شاخ تجه پول پرتاف یه رقمی هفت برادرو
یا رقمی 7 یا رقمی 7 8 نفره یا رقمی 7 8 نفره مرحمت برادرای جون مینویسیم 8 نفره یا رقمی 7 مرحمت اکای شوخ تجه پول پرتوکن شرای نر یا رقمی 7 برادرای جان یه رقمی 7 یه رقمی 7 هم مینویسن یه رقم اگه دیگه را گرفتن نمیتونن اول یک کن یکم برادرو کن اول برادرو بازی همی یک چسبت همی یکم کنش گذارد دلشش آواری میگذارن گلاونش یکم کنن شرای نر یه رقمی 7 هم مینویسیم یه رقمی 7 برادرو اکه کی 600 پرتو کشو شرای نر رقمی 7 اکه فیروز شیره بگی پول دو را بفرشم آخه نه اکه نجیبلو 6 900 اکه فیروز 47 9 اکه میشه 5 600 اکه شاه تجی 2 300 خدا میزنه و 6 شود برادرها جا این خمه مونماش ده تقسیمکش میکنم 1 2 3 4 5 6 7 رقم 1 20 2 10 3 22 4 20 5 22 6 20 7 21 جا هسته جا میایم یکم دست یکم کن ورش دگه رقم 35 کیه یکم دست یکم کن ورن صدیش دگه اکه استیمه جا میایم اکه جا مرمت بعد این همین وره انیق میشه اکه جا بعد وره لوبوی رقم بگی اکه مثلا بعد وره پفتان ندارم برای اول شهرهای نرکه استیمه سلام علیکم و علیکم سلام برادرایی که وره مدروی نیسته 4 7 بگی بعدی وره اکی میشه کتی اکی علی تیجه که وره شده گه رقم 3 اکی علی رقم 5 اکی رقم دقیقه چی؟ وره شده گه شهرهای نر وره ندروی ده هر دش بکشه مقصد بوزی 300 سر بتم چی گفته شهرهای نر؟ ده هر دش بکشم وره نیست خوش من ده هر دش میکشیم برادرها بعدی وره بنویسیم چی گفته؟ خوش من دی وره نیست برادرها دیر زود ننویسیم مقصد میکشیمش کدامش بزنه بوزی 300 میرم وره نیست وره نداشتیم رقم 3 21 5 10 رقم 3 یکه علی تجکه بکش 300 آمده اکه علی تجکه آش شوا مرمت که مدگیر چی گیرم دکن رقم بنویس شهر بچه ها مرمت کنه یا تلاتوب میشه یا تپرتپر دل چی رقم را میگیریم خوشمندو 4 و 7 اکه سیستم اکه نجیب لو چید بگیریم اکه کدام رقم بنویس اکه
Акай наҷибло рақам табинайс акай системега пулмон парто. Се акай миша. Акай наҷибло рақам бинавис ака. Акай наҷиб рақам менависа бародаро. Пафто. Акай наҷиб чанд буд пафто? Акай наҷибло 6. Я 6 буд тамом. رقم 6 رقم 5 اکای شاه تجه پرو رقم 10 میشه اکا یک اکای صلاح الدین برادرها کدام پول نداره پولاشو نمیپرتوین اکای سیستمیگا پول مپرتو اکای میشه پول مپرتو اکای نجیبلو خیر داری اکای کی با صلاح الدین اکا جان پول مپرتو میشه مولش. اکای صلاح الدین 300 اکای системега акаҷон 600 партоем масалан шитоби бозӣ задечка нашава хитон кай фало нашаве бародаро бозӣ шитоби задечка нашава хитон кай фало нашаве дусе акай кила гирифти иншалла бародаро пулора як пафтан мегинем ҷидат намекунем шерои на Part of 600 sistemiga. Gezash, omadagi akay sistemiga akay ki xita jidad dorim, akay صلاح الدین. یا minut jidad mekunем omadagisha omad, na omadagisha pas kada raftan megirem. مثلا 20 jidad namekunam. کای صلاح الدین اکا جون کم پس شده اکا کای صلاح الدین 300 پارتو برادرای جون میرم میکشیم کارتره کدامه که میزنیم آش شما اکای نجیبلو 600 اکای میشه 3 9 اکای شاکیجی 5 9 اکای سیستم 47 9 اکای صلاح الدین 1 9 مکر کدام نزنه باش شبکه جون کدام میزنه آش رقم 1 10 2 22 3 10 4 20 5 22 6 20 7 22 2 5 7 که اکای میشه اکای صلاح اکای شاه اکای سیستم ها برادرها ورم شریف 4,500 بگیر مرحمه وره خوشمند را وره مرحمه خوشمنده شه و شور و دادا نکنیم برادر یا رقم حرکت وره خوشمند را وره مرحمه وره نیست میکشیم خوشمنده وره نیست بکشگو میکشیم
Nesta mekashemi sharbozi 300 medavam. Varana buday. Nedamay bozi 300 mekashim shaban. دو پنجاه بدم میمونم شب رو دارم دو تقسیمش میکنم رقم دو 25 23 7 11 5 که Akay şortici. شاهتجی آش چاکه بازی 300 مرمه بازی 300 5 دلشی برادرو می نویسن شعرهای نه اکای ستمگه اکای سالودین اکای نوشیلو اکای نجیبلو برادرو اکای میشه شعرهای نه رو می نویسن برادرو بازی را ترب نمیکنه حرکت میکنیم برادرو می نویسن رقم ها رو میگیریم مرمه یه حرکت شعرهای نه برادرو می نویسن بازی را استاپ نمیشین 6 نجیب الله رقم 1 2 3 4 7 1 2 3 4 7 شعرهای نرمه رمد 1 2 3 4 7 4 اکای شاه تجفرا دو سه اکای میشه 1 7 1 7 7 نفره مرمه 7 نفره می نویسن شعرهای نر 1 7 Kamışa که میشه پول تا پرتا که 7 نفرم 1 7 شهر بچه ها 1 7 7 بگی اکای کریم مهرزاد اکای کریم مهرزاد اکای جان پول پرتا یه رقم 1 یه رقم 1 یه رقم 1 ده برادرای جون مرمه یه رقم 1 شعرهای نه اکای سیستم اگه جوشی دیگه که یه رقم 1 کریم فقط پول پرتا برادرای جون یه رقم 1 مرمد یه رقم 1 می نویسیم خوشمندا یه رقم 1 اکای کریم فقط جون پول تو نامه پرتفته نکن Ya rakam ya kadar şerbaçıma giremiş. Hatara mekaşım. رقم 1 اکای کریم شهزاد اکای جون مهرزاد کجان پول پرتا که
رقم یک هم می نویسیم. رقم یک. مرحمت یا رقم یک ده 6 نفر رس نمیکنیم. یاد نیست بیو یکت 100 ایمان. شهر 8 نفریم یا رقم یک مرحمت. یا رقم یک ده می نویسیم. شهر 8 نفریم یا رقم یک. ششتاد آمد. بگی یک. میشه از اون دسته پرده. یک هفت بگی. یک هفت گرفتگی متقوی. اکای شورتیجی 54,200 اکای نجیبلو 6 300 اکای میشه 2600 اکای کریم 7 یک نو ده تقسیم شهرهای نه. یک ده 3 4 5 6 7 3 4 5 6 7 یک ده 5 6 7 رقم یک ده میرم. یک ده ده 3 11 4 20 5 21 6 20 7 21 رقم 5 6 21 5 7 21 21 برن سادی سلام علیکم و علیکم سلام اکای بارو میسوری برادرها جان مرحمت. یک 5 7 واره 21 دوره 10 نفر مرحمت. واره نهصدی مرحمت. چه پلنگو می نویسیم. نهصدی واره خوشمنده یه حرکت میکنیم 5400 ویگلیش همش پر شوه. مرحمت میکنیم شروع نه. یه حرکت برادرای جون مرحمت میکنیم می نویسیم. یک ده بگی مخدم صلاح تجکه اکا جون یک ده میگیریم ورد گیریم وره نهصدی رفته سر. یک ده وره که صلاح پولتا پرتا که 1800 3 4 6 ده مرحمت وره نهصدی برادرای جون مرحمت. 3 4 6 ده وره نهصدی میشوه که شیدگی باشه شیده که جون 1800 پرتا 3 4 6 5400 ویگریش برادرای جون مرحمت که 3 4 6 بگی 5400 ویگریش میشه. حرکت میکنیم 10 نفریم شروع نه. 10 نفریم 3 4 6 یه حرکت برادرای جون. یه حرکت شروع نه مرحمت. خوشمنده وره نهصدی 3 4 6 ده مرحمت. نهصدی وره شروع نه 3 4 6 نهصدی وره شروع نه 3 4 6 مرحمت اکی صلاح تجکه اکا جون 1800 پرتا نه 3 4 6 وره نهصدی اکا 1800 پرتا اکی صلاح
چرا؟ صاف صاف. ببخش. اوکی خیلی میزنم کنم جان. اکا جان داری بعد کردی در عدش میکشم. که سلامت باش. 5 17 میکشیم شروع نه. که سلاگی جو شدی اکا. که سالو گم شدی اگر جنبینا پارت این شو تا کارتا رو بکشم کنیم. 5 17 میکشیم شروع نه. 5 17 میکشیم کدامش میزنم خوش شوم. اخم 5 23 7 21 5 اکای شوختی جی اوش چه وقتی شروع نه آشی جان تون شود بعد ورق هفتار هم میگیریم همه تو کرسی. چهار و پنج هفتار بوده که اکای باس اکا جان یا رقم یک هم میگیریم هفت اکای کریم افتگی اکای کریم گرفتیم در که هفته اکای باس یک تا گرفتگیم مثلا رقم 5 تعلیش که اکا جان من 6 2 و 3 مرمت 2 و 3 2 و 3 شرای نر مرمت میکنیم مینویسیم برادرای جان یا حرکت برادرای جان 8 نفریم برادرای خوش من نخونه باشم. پفتار اکای نجیب الله جان اکا جان پفتار نمیشه و اکا مثلا رقم 6 تا اکای باس یگان رقم دیگه میگیری اکا یگان اکای باس رقم 6 اکای نجیب الله میگیری اکا یگان رقم دیگه بگی اکا سه میگرفته رقم 3 را میگیریم از اکای باس رقم 2 میمونه رقم 6 اکای نجیب الله خودش تگید اکای رقم 2 یا رقم 2 ده مرمت یا رقم 2 شروع نر مرمت اکای کریم رو فاف گرفتیمش پارت کنیم. اکای کریم فقط نه پول پارت فکر پارت فونه نه ولی به چند داشت؟ نو. نول بود اکای کریم پول پارتو اکای کریم پول پارتو اکا 300 روبل 10 نفریم رقم 2 خولی برادرای چی میشه که اکای سالوتی جی اکا امیره. اکای سالوته جکه جون اکا جون مقصد پریکول مانداریم افکرم اولش ورده گرفتیم اکا جون هم خیلی نسیده گیجای رفتی نبا آمده داشتم 300 چی خیلی داشتی اکا 600 پارتو دید رقم گرفتی هم خیلی رقم چند دارم کن؟ رقم یافتی اکا یک هفت بودی اکا اکا. هفتت ورد رو مدار بود یک هفت گرفته بودی اکا نو شدی اکا. 600 پارتفتی رقمی ددم نفسم شروع نه رقمی ددم مرمه شروع نه رقمی ددم نفسم مرمه خوشمندو یا رقمی ددم اکا از کریم فکر جان 300 نمره پرته اکا 8 نفره رقمی ده برادرها خوبه نیوداب نایباد میشه رقمی ده را نگیریم بگیره برادر موج رقمی 2 میزنه کدومی میزنه اوش شوه. یا رقمی ده برادرای جون 600 دیگه پارتو شروع نر یا رقمی ده شروع نر یا رقمی ده دم نرسیم
یا رقم ده اکای کریموف بگیرم ده برادرای جون 6 نفرم ده خالی ما بگی ده اکای کریموف ده تو بگی اکای کریموف 72 اکا جون شد چپال 600 600 پاس کار نیست اکا جون اکای بوسه را گرفت پاتو 600 پاتوف یک سه گرفت یک سه مسلم تمام نوشیدیم برادرای جون میمونم ده تقسیمش میکنم 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 1 2 3 4 میخوامش اکای شورتیجی 4 و 5 2 400 داره اکای نجیبلو 6 0 اکای کریموف 7 ده 0 اکای باس یک سه 0 شدیم اکای کدام میزنه اوش شداش 1 12 2 21 3 10 4 20 5 11 6 20 7 20 ده کیه؟ ده آشی چوا اکای کریموف اوش چوا کریموف نکه کریموف اومد کرد دست اومد کرد که این اوش نره چوا اوش 4 و 5 اکای شاه 4 و 5 اکای شاه پفتور اکای کی 1 3 2 7 رقم 6 یا رقم 6 اکای نجیب پفتوری اکای نجیب رقم 6 برادر 6 نفریم 6 نفر یا رقم 6 اکای نجیب پفتور باشی بنویس یا رقم 6 مرمه شعرهای نر 7 نفریم یا رقم 6 مرمه یا رقم 6 یا رقم 6 هم بنویسه قیام زر مدرو میشه وقت رقم 6 بگیریم 6 گرفتیم پول میپرده که یا رقم 6 اکای کریموف رقم چون میگرفته چهارصد 300 روبل اگر قیام رقم 6 اخته رقم 6 گرفتم تا کریموف 70 رقم 6 بگیرم دیانه اکا نه باشه اکا جان رقم 6 برادران منویسیم کم باس یک سه را گرفت یا بود بشه من 600 تمام 6 برادرو 6 همه گیریم اکای قیام 6 بگیریم تا تمام شد نه گرد نیست اکا جون 6 خوله کدام خویشمانده 6 هم بگیریم بودی را دالش دوام میدیم خویشماندو رقم 6 خوله هم میگیریم کارتر هم میکشیم یا رکن میکنیم شعر و اینا
رقم 6 اکا خودی همه گیریم دلش بازی را دوام میتیم گرمش میکنیم اکا. چهار پنج که کلیپ سریع که کلیپ بخون نمسیده شو چرا نری رقم 6 دم آمد یا رقم 6 هم می نویسیم یا رقم دیگه در برادر تماشا کرده استیم می نویسیم میگیریم برادر رو کارتر رو میکشیم با انونجاش کفوندانش در کیف میکنیم کفوندانش در کیف میکنی چه بچه ایخی کیف نمیکنی حرکت که رقم 6 اگی دلچی تماشاش کن رقم 6 هم می نویسین شیروی نرمه رمد 8 نفره یا رقم 6 مونده شیر بچه هم میگیریم دلش بازی را دوام میتیم 8 نفریم یا رقم 6 میگیریم شیر بچه یا رقم کدام میزنه آشی جان شما برادر جون یا رقم بگی 6 نکنستی را در کشوشم گاب نیست اکای کریم بگی 6 سرازا کشوشم نرد بین مکان اکای کریم 6 7 2 900 داره اکای بوس 1 3 600 پارتوف 0 اکای شوکیجی 4 5 1800 اوش ها کدام میزنه اکای جون رقم 1 21 2 21 رقم 3 20 4 20 5 20 6 22 7 22 رقم 6 هفته رقم 6 7 اکای کریم والا نه سادی مرحمت نه سادی مرحمت والا پاس قبل سکم نه سادی والا مرحمت همه پاس باشه اکای کیرام تیمش کریم خدا پاس اکای کریم اوش جمع شما کن اوش چاوا کرد یک سه اکای بوش اکای شو پولنی پاس یا پاس اکای بوس 1 3 شیر بچه ها حرکت میکنیم رقم را میگیریم دلش بازی اکای کریم فقط 6 7 4 5 یا رقم 2 یا رقم 2 8 نفره اکای بوس 1 3 600 پارتو اکای جون شیروی نرمه رمد یا رقم 2 8 نفره
یا رقمی ده مرمه 600 باز پارتا اون اکای بسومونه گیرکم. یا رقمی ده 8 نفره مرمه 10 نفرم یا رقمی ده را گرفتم اتمسه سه برادرم بوزی زادشکن اشتر مردارم میگیریم کارتر رو میکشیم یا حرکت میکنیم شیر بچه ها. یا رقمی ده مرمه سلام علیکم سلام اکایم گاب نیست اکا سوده نکن شگر اکا اکای شگرانه الله سوده ده تقسیم شراینا اکای کریم 6 7 10 1800 اکای بوس 130 اکای شاکتیجی 45 1200 او شبکه دو میزنم. چی بازی ترینکای تاجیکه اپای اکای رقم 1 22 ده 3 21 4 21 5 21 6 10 بخشش برادرم 7 21 4 توز 21 اومدگه رقم 1 تالخه 22 اومدگه برادرای جان یا رقم 1 تالخه 22 اومدگه برادرها تمام رقم یک اکای بوس او شبکه جون که بوس پفتار شیرای نر 11 نفرش نه پپ رد که لایک ها را میزنه برای مردم فقط یا منم با ممکن شاه پست گرم نیست 4 و 5 برادرای 11 نفر برای لوبوی کس مقصد چی میگم کسی خویشمند اپامش یکمش خویشمند کدام میخواه بودی را کدام شش پفتار رقمی ده 4 5 مرمت ده 4 5 این 4 و 5 بگید تردو 4 و 5 این اپامش اپای این خواهر میشی خواهر باشی مرمت کن اپا باشی مرمت کن ده 4 5 مرمت 300 روبل نرخی کرده پریز 1800 برادرها 11 نفرین ده 4 5 خواهریم خیلی حرکت میکنیم شیروی نر صاحبی پول مول میشیم ده 4 5 شیروی نر یه حرکت چه میکنیم دلچی بازی را سر میکنیم بازی ترینکه شدی چه مرمت حرکت که شیر بچه ده 4 5 بگی 11 نفرین سه رقم خیلی یه نمده خوشنوگاه دارن که اگه تا در فیرش کنه سه برادر رو مرمت می نمیسیم شاه جایزه پس 100 روبل وی گریش کراچی 1800 روبل شاه جایزه شما داد شاه جایزه 1800 روبلالی با پولی کلان میشه اپا میشه خواهر میشه پولی کلان میشه بود اونوان 20,000 27,000 16,000 پول میشه حرکت که شیر بچه ده 4 5 بگی دلچی بازی را سر کنیم سه رقم های برادر این ای همجه تمش اپای این گمشه نمیفهمی رحمتن که شریف خوش آمد تقا ده 4 5 ده مرمه ده 4 5 برادرای حرکت چه خوشمندو حرکت میکنه 300 روبل نرخی کرده پریز 1800 روبل
که شریف نگو خود کلی اینطور خیلی بچه ای بای شعر وینر 2 4 5 مرمه شعر بچه ها حرکت میکنه می نویسیم شعر وینر 2 4 5 2 4 5 هم مرمت میکنیم 10 نفره میخواه ستوب شدگی نمی نویسیم برادر رو حرکت میکنیم برادر رو 2 4 5 هم میگیریم خیلی بس ستوب شدن هیچ کسایی بی پول نمیشن میگیریم شعر بچه ها بگو رقم شدن دو میفهمد بگیر بازی کنیم شوخی نه میکنم جان شوخی میکنم کدام خویش من در مرمت رقم 2 4 5 خاله میگیریم 2 4 5 در مرمت می نویسیم شوخی میکنم شعری نه برادرای جان 2 4 5 خولی مون حکم چند مون 1200 1200 جان 1200 در خدت مون 2 4 5 در مرمت میکنیم می نویسیم اکه شو اینم جا خود رفتی بازی زدش کشت بیا تقر 4 و 5 بگی دلشی بازی را دوام بتین خیلی بندیگو کده نمیشه شیر بچه ها 2 4 5 همه گیرین دلشه خیلی گپ چپ میشین حرکت که شیر بچه بنویس 2 4 5 یه حرکت چه خوشمنده ترینکه مرمه 2 4 5 در مرمت که شیر بچه بنویس جو تا بگی که شاینیم جا خودت رفتی بازی مو زدش که شیر خودت بدید فن فن رفته ثبت بازی حرکت که شو شعرهای نر 2 4 5 هم می نویسیم مرمت برادرای جون یه حرکت برادر و اکه خود دوریم سواد یک نولاف شد اکه کور سارا کجون این دی سواد نمونه های که تاقه خود دنگی جوی تاقه محمد علیکم سلام اکا جان اکه جون کرسنده چی کرس کسان درس کنم سواد 11 و 8 نه سواد 9 و 8 شما دنگی جوی برادر خود نکنم یوروپا دنگی کسان درس ساعت در تاجیکستان با فکرم هوامتر شهر نه ساعت چیکار میکنه عدم بریم همیشه این 2 4 5 همه گیریم ساعت گفتم اشین شهر نه مرمه ساعت 01 قبل نیست که شو چی خیلی خود دماغ تاجیکستان 11 و 8 شعرهای نری حرکت برادرای جان 2 4 5 هم میگیریم یه حرکت برادرها 3 رقم دیگه 2 4 5 یه حرکت برادرای جان منویسین رقم را میگیریم دلشی بازی را تماشا که شعر بچه پروستا کیفش کن دمش گیری برسه یا حرکت میکنیم شعرهای نه رقم 2 4 5 کدام خویشمنده میگیریمش کارتر هم میکشیم بازی را گرم میکنیم شعر بچه ها درمان الله باشم گرد نیست که جان راکت همه سمایلاتش میکنم در واتساپ دابنویس پول تامه پرتامکه پرابلم هم نیست این بگیره یا تا رقم بختا بسنج بگیره رقم این شهر نری حرکت برادرها جون 10 نفره 10 نفر حالا بتابونی یا حرکت میکنیم شعرهای نه رقم 2 4 5 حاضر که جان عمره کرده تا سر پرتو میفرمه
گرم نیست اکم 30 سکند پس میگذارم گرم نیست نو ممکنه تماشا کنیم باز لوک خوشمندو کدومی هسته رقم 2 4 5 کلیه بگیریم بازی را سر میکنیم. حرکت که شیر بچه بنویس جو تا بگی یا حرکت برابر جون پروس اتک با نگاه کردن رقم ها پر نمیشه 2 4 5 7 نفر نگاه کردیم همین 7 نفر 2 نفرش بروید یک نیم رقمی گیره برابر تمام میشه 2 رقمی نه یک نیم رقمی صورت میرسم یا تا ارنامت بگیرم رقم شعرهای نر 2 4 5 مرمت شعر بچه ها یه حرکت برادرای جون حرکت میکنه مینویسیم شروع نر حرکت نکنیم میگیریم بازی را دال شد دوام میتیم رقم 2 4 5 بگی شاکر کریم فی رقم بچه بگی آلیو بگی حرکت میبینی کی زده ای با میخونیدم شهرهای نرده 4 5 ده مرمه شهرهای نر یه حرکت 2 4 5 یه حرکت بکنه بنویسی یه رقم شنتی خوب این بیا هر رقم بگی آخه نامگم بیا رقم بگی نشینی اطراف نگاه کده 2 4 5 ده مرمه 4 اندگی ای گرم نیست کریموف نوسکه یا هزار دستشم نوسکه اگه نستایده 2 5 میگیریم حرکت که شیر بچه عربه های کده رو باشه 2 5 این مرمه پارتوف تکنه کاریم بگی چور گرفته میشه اما کریموف نوسکه اپلی کریم کریم کریموف چند دارم؟ 1200 1200 دارم 1200 داشته باشم مقصدش نمیدونم رقم 2 و 5 در چخل برادر و حرکت کنه با نگاه کردن یگان گپ چپ نمیشه و شیر بچه ها حرکت میکنی فقط این کدوم زد بگی گوشت زد آش شوا 2 و 5 بگی این نرد بینو 2 و 5 بگی اوه بستکی اومد بستکی اکای ما اومد سلام علیکم و علیکم سلام اکم خوش آمدم بری بالا بگذار اکا بگی گوشگیران خبر دارش یک چوی کم تلخش کن گاب نیست 2 و 5 اکای کریم بدخه داد گرفتگیم که کریم 2 5 گرفتیم بابا این همه رقم یک رقم 4 زنه ای بیا و بگی آش شوا زدگی ده بگی گوش بریان شوا زدگی ده زدگی ده دگی شوربا شوا 1 2 3 4 5 6 7 یک رقمات میخوندم اکای کریم 7 6 2 5 300 مونده جون اکای باز 1 3 1 200 مونده اپای این 4 0 آش شوا 1 11 2 11 3 20 14 5 12 16 17 یه رقم ادام جاکر 20 رقم 3 با 20 درگه یکم تا 21 یکم تا 22 نیست یکم تا 20 هم نیست کیه؟ اکای باز آشق چواشر پوان
اوش چواکای بوز رقم‌ها میخنده، رقم‌های ما همه وقت همه کلیم بیاد علاوه‌شون خنده میشه که اکایی که نموشیدیم کریمov شرف شرف پافتور یکیسه هفته کریم فیابی ام گیگه کرد همون گپ کرد اکای شرف مرحمت کرد که این رقمون ما همه وقت سیم تو میخوانده که حرکت کن که کریمov رو چند میگیریم؟ که کریمov هفت شیرای نه 2 4 5 6 این دفعه بگیره تغییرش بلندی من که نه یکی 10 نفرین 2 4 5 6 نگاه داریم این دیگه جا توپ میبیایم شیرای نر مرحمت 2 4 5 6 خواهر جان برای یک ناپذیره یاد بگیم و گفت مرده این نرد بینه تاقا اکا شرف مرحمت که 2 4 5 6 مرحمت 12 نفر آدم یکم که از جیلانی نیسته برادر رو حرکت میکنیم پروست اتک تماشا نمیشه شیرای نر یه حرکت هم لایکارم پا برات که زده هم میگیریم وازی اکا جان گب نیست اکا کدام رقم سینی خندیده است شیرای نر 2 4 5 6 8 نفریم 2 4 5 6 مرحمت که شرف هم دستی مخند است اوه کمی خودم میزنی شکر باید دستینی خندیده سبو شکر اوز سوز ایده اوسش هم گرفته میشه شهرهای نر مرحمت 4 5 6 سلام علیکم شما چه براتی نرم سوز خوبی و علیکم سلام علیکم اکای میرزا جان خوشم علی اکم میشه شگرونه الله اکا جان گشتم اونجا آواره سرگردان چک شود سر داروی کردن در کوره چک شود سر داروی کردن در کوره ها هم واتساپ در برادر روی کردن در کوره چک هم طول شد حرکت که 4 5 6 مرحمت که میرزا بیجا آدم میگرده کم شهرهای نر مرحمت 4 5 6 خدا که سازی اکی من 6 بگی اکی شورت نه الله الله سلامتی 100% اکی شما پرسیم سلامتی شما سال باشه ما ساز اکی جای باشی سلامت باشه اکی من 4 و 5 مرحمت می نویسیم جای باشی سلامت باشه اکی 10 نفر این 4 و 5 مرحمت اکی شورت پول پرتا این یک خط کردیم
شرایط 4 و 5 مرحمت رحمت برات شما جواب نیست که شرایط 4 و 5 مرحمت در رقم دیگر 10 نفر 6 تمام در رقم من گو کده چشمک من چشمک کده اکای کی نوشی شرافت شورا دکا اکای شرف چک ترکه تکه 4 و 5 برادران می نویسیم بگی 5 این عربی نه 5 اکای کی 300 پرت اکای کریم در نیست اکای میرزو جون اکای من مظفر سلام علیکم و علیکم سلام سلام علیکم کریم خوب مرگیم 5 اگریم 300 پرت و علیکم سلام اکای مظفر شاه رقم 4 مرحمت برادران می نویسیم شهرهای نه رقم میرزو چورپا اوزی اکازون پرابلم نیستن رقم 4 اکای مظفر بگیم اکای مظفر 4 دا پول پرتو اکای شورات 300 پرتو اکای شرف اکای کی 600 پرتو شرف کریموف 300ش میمونه اکای کی با اکا شرف باتو اکای شرف میمونه اکا مزفر تمام اکا اکای مظفر اکای شرف چکه خیلی رنگش منم برادرای جون گپ چپا سرش میکنیم پونه همی گپ چپ کتی اینو خیلی ای خش میکنیم او خش میکنیم کتا کمه شورم برادرای بازی اکجون باید تنم کتیم اماشکن توری اکجون مقصد پرتو شکم ما کتر هم میکشیم اکای مظفر جان 300 اکای پرنگش که اکای من اکا شرف باتو اکا شرف هم باتو که شرف از مپرتو که مظفر 1200 پرتو زور بسا رفت آمدگه اکای آمادگه میمونمش برادران ده تقسیمه که خوش میکنم مزفر اکا شرف باتو 1 2 3 4 5 6 اکای شرف جان اکای جان پول پرتو کن نه همه شب برادر خوی دعوی کردم اکای شرف برادر تو چک نبیای مقصد کرده خوی نمیکنن که شرف جان وزیر از ادشکن نکنیم مقصد اکای جان امرو یا بلوشکن کن پرتو دلشی بریم وزیر از سر کنیم 12 نفر خونون اجده دورا کن یه مینوز اکای جزد بکنم اکای شرف نیامد رقم تا فروش را میمونم رقم چند بود اکای شرف؟ رقمی ده خوشمند است شرای نه رقمی ده خمی ده خوش نامشون مرمت کنیم برادر اکا شرف اکای مظفر بگی اکا مزفر شما ریسک اکای بوس 138 اکای کریم 7500 اکای شورات 60 اکای مزفر 24600 کدوم میزنش خوش شواش 1 22 3 20 4 12 5 20 6 10 7 20 یکی تقا رقم یک اکای بوس او شواش طرف جون
شعرهای نرم مرمت میکنیم با دلشی مینویسیم. نشما بگی گاب نیست اکا جان گرفتم درخان تا فروختم. پس اکای بوس بده رقم 4 اکای مظفر بده 7 اکای کریمов بده. شعرهای نر 13 نفریم یک سه پس کدگی مینویسیم یک سه دا مینویسیم. بخشی شدی برا هیچ گرد نداره اکا جان گلاونی سلامتی باشه اکا جان میفهمم این وضعیت من خدمت می وضعیت میفهمم. 3 اکای مظفر دا بگیم 1 2 5 6 1 2 5 6 مرحمت برادرای جان 1 2 5 6 مینویسیم. خوشمندان 13 نفریم 13 نفر پروست تک تماشا کردیم. یا حرکت کنیم برادرها در اونجا خیال میکنم با مردش دیگر رقم نمیرسد آدم 13 نفر اگر ایمی آدم 3-4 بازیگر بروید با مردش تاخیر افیره در دلش مردم رقم نمیرسد. حرکت میکنیم شعرهای نه ام همین سرک خم میکنیم چی سمایلی کیرویی میکنیم. اکای باز جون اکای جون واتساپ دا بنویس پول تامه پرتم چند سم دارم. کای بوس 4600 اکا جون واتساپ داد نه اکا جون روید میکنیم. برادرای جون مینویسین شعرهای نه 13 نفر برادرو که مظفر 1200 دیگه پرتاف تماشا دارم. بگی شخر سم بشوه شعری نرم شعرهای نر یه حرکت میکنه مینویسیم. 1 6 اکای محمد اینم بازینگرهای اکای محمد هم ورزنی درس که بده اول دا کنالی من که محمد همی دور میسه و چوب میکنه. رقمی 2 5 مرحمت 2 5 مرحمت حرکت که 10 نفره مینو خیلی 3-4 بازینگر براین تو خیلی فیر برادر رقم نمیرسد مردم 10 نفر حرکت کن جای 14 بته در گرفتن آخه اکا جان من هم برام نیستم. رقمی 5 در اکا جان اکا مظفر جان جای 14 بته نمیشه و اکا جان یه رقم 5 یه رقم 5 در خوش من باشی مرحمت اکا. رقمی 5 مرحمت برادرای جان یه رقم 5 نمراتون چوشی نمراتون چوشی نمرو مدام جای که زکریپیت کدگی مکه شرف جان یکی میزنه بگی شرخان 50 بزدش که بگذاره مکه کریم 300 دیگه دنگلش که با 10 نفرم یه رقمی 5 یعنی خیلی دور نگاه کده ایستادیم با دوربین با اکا محمد اکا شرف اکا جون سموت نپرد اکا اکای شرف اکا جان پول تا پرت و 5 اکای مظفر را بگی اکای محمد اکا جان آخی میگه نمیزنم. ای بچه این بگی نرد بین من بخت ندارم. ای بچه در این بخت در کور نیست بخت از چکو میکنی بخت همون بیست در جاش نرست. اکای محمد 1200 پرتاف اکای کی بایمونه پرتاف اکا محمد اکا شرف اکای شرف جان اکا جان خیلی اکا جان یاد شوخش بگی اکا آمد برا اینجا از بیای اکا خیلی بگو که آمد در اینجا تخت در کن نه اینجا متن تخت نرد نه ولی نه آمده اکا مقصد شوریدنش میگیرم آمد هایی میگم که آمد اکای من چکش سرک نکو و اپش هم نه آمده که تمام بگی که آمد نه آمده ولی اکای که اکای نامش چی بود؟ شرف اکای شرف
که شرف جان حال نه اومده که میخوادم مثل ده تقسیم برادرای جان که شرف جان رو خمه کشی میشکم نه که شرف جان نه اومد که ادرس سیبر میبینم سیبر اومده با شرکت تمام توغریه این خیلی با شرکت با رقم ترکه جان فروش دارم چه مردم کرده اومد نه شم شمسی نه اومده که همین نمری کرده اینه که نه اومده ایده من آز ادری اکد شدی چی حال دارین اکد شدی چی حال دارین هیچ چی اپا جان اونجا گشتین سر عده دیول زده 300 اومده 300 چند سم پرتفتگی اکه یا 300 اومده اکه اکه شرف جان چند سم پرتفتگی اومده نولش که خونش اکای کریموف 7 0 اکای شرف 2 0 اکه کریموف 600 دیگه پرتفتگی 600 دیگه پرتفتگی قطعیش ما 600 اکای کریموف 600 دوری اکای مزافر شد 435 900 دوری اکای محمد 1600 دوری کلا میزنه اوش اومدگی اکه رقم یک بگی چیست 3 تبادی توز رقم 2 21 3 10 4 بچه 3 10 5 21 6 21 7 21 خیلی برای بازی بچه این رقم یک اکیه اکای محمد اکای جون یه بچه بگی چی گپه اکای محمد 3 کرو یکشون دست او شوکه 3 10 رقم 4 بعد نبود این 3 کرو نامه اومد 3 10 رقم 4 پالیبون میگیری بازی را کدومت میزنی او شوکه شرف خیلی برای بازی خیلی او خیلی اکه 7 بگی اکه کنیم 4 و 3 4 و 3 اکی بده اساسا موزی اساسا اکای مزافر شد 3 و 4 اکای مزافر میگیریم اکای شرف اکا جان اکای مزافر دا میگیریم برادرو مقصد به رقموی خچه اکا شعرهای نرم رمد 11 نمه در بگی اگه در میگیریم دکه 1 5 6 مرمد 1 5 6 اکای شرف دو چه گرفتیم 5 6 اکای محمد یه رقم یک اکای شرف اکا جان 300 پرتو در گرفتیم رقم 1 مرمد 1 دم نرسین شعرهای نر یه رقم 1 300 پرتو کی اکای محمد شرف شرف محمد روز بگیریش که شعرهای نر یه رقم 1 12 نفر نمیخه 6 تم نگاه کرده برادر رو حرکت میکنیم یه حرکت دیگه میکنیم یک هم میگیریم شو دادم شد این رد بینم شعرهای نر یه رقم 1 10 نفریم برادر رو جان منویسیم یه رقم 1 تولکه 1 موندگه برادر جان مرمت میکنیم 10 نفر نگاه کرده استیم برادرای جان یه رقم 1 هم مینویسیم برادرها رقم رو میگیریم کرتر هم میکشیم خوش مردم مرمت یک اکای مزافر دا بگیم پول دارن آه نو شدی اکای مزافر محمد بگی 3 کرانتا
محمد بگی سه کروتا یا چی بارودا اکای شرف جان میگم همین رقم ده خندیده ایست با فکرم چی گپ میشه چی رقم ده یانم ده خندیده ایست اکای مظفر 134 نول اکای شرف ده نول اکای کریموف 700 دوره اکای محمد 56 ادوره 800 او شبکه میزنه می خندازی نرد بینم اکای من نرد بینم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 رقم 1 20 2 20 3 22 4 21 5 21 6 10 7 11 رقم 3 خندیده رقم 3 اکای مظفر اوش شبکه جون اکای مظفر جان اوشی جان چوا در طرف بزه بیبر خندیده حرکت میکنه شروع نر دلچی رقم هم مینویسیم شروع نر یعنم دو مینویسیم که رقم ها سیمو خنده بگی 7 بگی 3 و 4 بخندونشا کم کم اکای شده آخر کمه خندونمشن اک نمیخنده که قهر کرده گه با فکرم ده اکای کی شرف 5 6 یا رقم یک برادر و یکم کسی دیگه پاپال میگیرشه حرکتش میکنیم با دلشی میریم اکای شرف جان با خودت پول ما میپرتونیم آنخنه رقم 1 یا رقم 1 ده مرمت این نخنده اکای شرف ما چکو کنم قهر کرده گه با فکرم نمیخنده یا رقم 1 میگیریم کارتا را میکشیم شروع اکای مظفر یک گاز نیست ها پول برا دلشه اکای شرف پاتو کن که شرف 300 پرتا همین دافنه خانده قشقش میکنم ده تقسیم شروع نر 1 2 3 4 5 6 7 1 2 خوندشم اکای مظفر 3 4 1 900 دوره اکای شرف ده نول اکای کریموف 7 0 اکای محمد 5 6 1200 او شبکه را میزنم 1 20 2 20 3 20 4 21 5 21 6 11 7 وره 7 20 7 ده برادرای جان رقم ایشا میگیریم 21 ایشا میگیریم ایشا میگیریم نو در کوریورا این ایشا میگیریم ورزن مرامت که وره ورزن مرامت که وره 5 4 وره 4 5 ورش دیگه ورزن مرامت که وره 900 روبلی وره 5400 بگیریش 11 نفریم مرامت کشیر بچه وره را بگی بزبره به یگان وپروس وره را بگی بزبره حرکت که 900 وره خوشمندای ترینکه خواهش من نباشه برادر رو هر چونده بکشیم اکه شدی دسته روی کن واتساپ دا بنویس دسته میپرن 12 نفریم برادرها 1 2 3 6 7 نیومد دست پس که یک کروگ بته ایقا گاب نیست اکه ورزن وره نیستن وره نباشه میکشیم سلام علیکم اکه معروف جان اولیمو و علیکم سلام سلام علیکم ورزن نداریم برادران یا کم ترک دیگه اجداد کنیم 4 و 5 ورش دیگه 912 نفر وره 7 بگی اکه کریموف 900 پرتا آنخه 900 پرتا اکه کریموف رقم 1 2 3 6 1 2 3 6 ورزن وره را بگی بزبره 2 3 وره
معروف علیم دو سه برا انرد بین یک شش برادر رو حرکت که اکی شرف اکا جون یک خاندیده ایسته برادر کتی رقم شش رقم شش اکم مزفر برا مثل خوشمند دلشی برادر رو یک رقم یک 5400 دیگریش اکی معروف دو سه برادر پول پارتو که مزافر شش اکی معروف جون اکا جون 1800 اکی کی نوشی اکی کریم فکر 900 پارتو که نه او بخانده ما خیدش نکنم اکا جون این نرد بینه شعرهای نرم رحمت برادرای جون یک رقم یک برادر پلورا پارتفتان میگیریم شعرهای نرم پلورا پارتفتان میگیریم 900 پارتفتان که که کریم 900 پارتفتان 1803 برا که معروف جون شعرهای نرم پارت پلورا دالش بریم بوزی را سر کنیم اکه معروف جون اکه جون پول تا پارتو که معروف 1800 پارته برادرو که ترا میکشم که معروف بجوشی اکه معروف جون یک مینوتی دیگه مقصد مکسیم وجداد میکنم اومد نیومد پس میکنم اکه بخف اگه شما معروف 1800 پارته اکم یک کمه پشانو میکشمش کدام میزنه چادنیم ازاد بگیر ریشه بهم یک یعنی بگیریم گیزاله شواب رجون نه یک گرفتم اکه گیزاله شد یکی ده یکی ده گرفتیم اکه شرف ده اکه شرف نه 100 پارت اکه نه درست بخون به امی یک گنی بگیرم بگیرم گیزاله شد نمیگیرن اکه جون مثلا هم خجلت کردیم اکه 4 مینوت شد بکنم اکه نه خون شرفت حال به حال به حال به مکش میشه با بخور فهمیدی اکه زدگی برادرای جون آش شما حال به آخه بدهیم بفکرم تا پارت پرکن اکای مزافر چور برا درامات شش گرفتی اکا نول اکای کریم هفت گرفتی اکا نول اکای محمد 5 برا درامات از دور دستاد اکای معروف دو سه نول اکای کدوم میزنه آشی شود یک 22 3 20 4 11 5 12 6 20 7 20 دکه ده اکای معروف با آش شود اکا 4 نیم هزار پفتار رو می نوشتیم 10 اینا حرکت کن بچه مرمه سه و چورکه معروف پول می پرتاف ای اکه کی نور پرتاف کنوشون مزافر سه و چورکه مزافر چور میگیریمش فرق هست میشه یک دستو گیب
یه بچه دکه ایران اگرو در دام اومده چی؟ یک گیر شبنم رقم 2 و 5 اکه کریموف کنمون قطعا نه اکای کریم هفت شش لیتگه هم 600 اکه مزافر چی؟ اکای مزافر هم 600 پارتو یا نومانی 600 اکه کریموف پارتو پارتو فروشان یک ستول اکه ایران دامجایی اکه ایران داغه دامجایی اکای شبنم یا که گرفته یا گرفتن نمیشه گیر کلام تا سامان باباش بود این رقمی در گرفتم کلام ما گفتم باباش بود کایرا کدام رقم گیرم داخل کرد 2 و 5 مادر برادرها پلو را فرنگس میکنه شیرای نه میپرتونمش مسافر از اون دیسل پرتون یا رقم 5 اکای معروف دمجای اکا اکای ایران 5 هم گرفته ایران 5 همه گیرم دکه رقم در کی دا بگیره رقم در اکای بیروز گیرم دکه نه بودی کلام شکسته رقم در پارت افتم معروف جان رقم ده شیرای نه رقم معروف جان ویگریش گرفته رقم ده همه نفسین دو سر رقم ده مرم برادرای جان ده رقم باز نه گفتی برم اگر فرزند پدر باشه قرضم شما فرزند پدر نه اکا جان فرزند پدر در چه قرض نمیتی اکا فرزند پدر در قرض نمیتی اکا ای قرض میتی با اون خاطر که پول شفر کنم 300 پرتاب باز به تقسیم شرای نه 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 16 17 18 19 20 21 22 اکای مزافر 3 و 4 600 اکای کریموف 7 6 0 اکای معروف اکای معروف نه اکای شبنم 1 0 اکای ایران 5 0 اکای بوست 2 0 کدام مثلا اوش میشود اقام 1 21 2 21 3 10 4 21 5 12 6 11 7 20 اکای ایران خیلی وقتی زور داشته بود یکی نزد عربی ساز بوده یکی عربی ساز بوده یکی باشم بعد 13 سری سال ایفا نخوندگی هم ورا 900 برادرای جان مرم 900 900 ورا مرم شیر پلنگو یه حرکت یه داوداوش میکنیم برای کار نرد بینم تاقا آشا زدگی ده این تاقا حق استال گرفتم نبرومد 5 6 برا که معروف اگه 5 6 رقمی 3 و 7 3 و 7 مرمه 3 و 7 هم نویسن شروع نه 3 و 7
یک تشکر کلان تا سلام گو نرد بینم خوندی تمام کردی وظیفه سوز دادم میکنم نره اکا ایران اکم خیلی یه شرف میگه یک تشکر کلان تا سلام گو من کلام ندارم دیگه یه رقم سه رکای کی بگیرم 4,500 بگیریش بشه اکای نموشی با اکای کریم پول پرتام خیلی اکای معروف کریم اکای کریم اکای کریم نوله اکای مزافر اکای کریم نوله اکای کریم افنهصد پرتام اکای کریم افنهصد پرتام رقم سه را می نویسیم برای جون اکای کریم افپارت اکای جون رقم سه برادرای جون ما رحمت برادرو ورا 900 روبل اکای کریم افپارتام 900 ورا ما رحمت شیر پلنگور یا رقم سه را میگیریم 4,500 دیگه بو کدام دیگه در اوش ما رفتم دیگه کانال کوکی بو از stol میگیرم گرد نیست که گردم خیلی stol بستم بگی بگو براتی بو بوش برم دیگه اکه ایران یا گپا گفتی دیگه اکه شرف میگه بگی کلان سلام گو کلان کی باشه که رقم سه ده برادرها خوشمانه بود نه نگو نه ما نه نمیگیم اکا هیچ وقت نه نمیگیم پروست هم میگیم اکا جون نمیشه نه نمیگیم هیچ وقت نمیشه تمام ده تقسیم شرای نه یک دست 4 5 6 7 یک دست 4 5 6 7 اکای مزافر 4 2 درامات 600 اکای کریم اف 7 گرفتی اکای 0 دوری اکای معروف 5 6 2700 اکای شبنم یک برادر درامات 0 اکای بوس برادر درامات 0 رقم 1 11 ده 20 4 20 5 10 6 12 7 کیه رقم 7 اکای کریم او شوته 4000 کلان خطی اکا او کلان خدمه شعرهای نر مرمت می نویسیم برادرای جون می نویسیم شعر پلنگو رقمو را میگیریم 5 6 اکای معروف 4 هفتو مزافر اکا 7 بگی اکای کریموف 5 6 اکای معروف رقم 1 2 3 خودت خطا سلام گو گاب نیست اکا رقم 1 2 3 مرمت شعرهای نر 1 2 3 10 نفریم شعر بچه ها حرکت میکنیم 10 نفر مرمت جیان نداره اکای من اکای شرف جون سلامتی باشه 1 2 3 مرمت شعرهای نر مرمت برادرای جون 1 3 اکای محمد یه رقمی ده شعرهای نر مرمت یه رقمی ده اکای محمد عکسی بگیده اکای کریم افته
نمیدونم نکنم چی؟ کریم درام بگیسته. ده تقسیم شرای نه خون شکل من اکه معروف 5200 اکه کریم 7300 اکه مظفر 4300 اکه محمد 13800 دلار اکه جونو کدام میزنه باشه کی چسیم داره؟ اکه مظفر 4300 دلار 2 7 اکه کریم 2 هفت 300 300 آه، 4 بگیریش شراده ویگلیش 300 دلار بودی 300 نه درخ خان درخ خان آن درخت خانده 3400 3400 این بخش کرد رقم 1 21 ده 20 3 20 4 21 5 11 6 21 7 شد با 20 رقم 1 ایشم بگیرم 4 توز نه وره نه صدی وره 11 های رقم 1 4 6 1 4 6 وره مرمت نه صدی وره شروع نه شروع نه صدی وره مرمت 5 وره که مرمت 7 وره بگیم رقم 2 3 مرمت 2 3 دامه نفسن شروع نه دو سه مرمت نه صدی وره شروع نه دو سه نسته خوش ما برادرای جون الله برکت از برکت برادرای جون دو سه نسته خوش ما همشه نستگی؟ نمیدونم خانم چی داشت شرای نر میرم بکشمش برادرای جون نرتون بینم شرای نر اکی برادرای اینو خیلی بازی را یک گرم چشم میکنیم خنکچه نشوه اپتیت بازی میگریزه برادرای جون با کفتان میگرده ختم رقمی 1 4 5 6 7 میکشم 1 4 5 6 7 1 4 5 6 7 1 4 5 6 7 2 3 4 5 6 6 کارتا اکی معروف جون اکی جون 6 دواره بود 5 دروادی 1200 کریم فکا 7 دروادی دوونیم اکی مظفر 4 واره بود 300 اکی محمدی 1 واره بود 600 رقم 1 11 4 10 5 11 6 20 7 23 7 آش چاوه یه باری دیگه 3000 آبشی پول کتی اکا جون 5500 داری اکای کریم رفقا جون
5500 ای قوشاوا شیرپالنگ نرد بینم نرد بینم 300 پرتفتگی اکایی کی هفت بگی هفت گرفتم تاقا چهارسم شرایی کن چهارسم باشه چهارسم پانسم باشه پانسم لنگلاش که اکا صاف کن چهار پفتار اکای مزفر اکای نامش چی بود وی اکای معروف جون 5 6 اکا جون 5 6 اکای معروف دا بگی اکام یک دو سه برادرها 10 نفر پروستا تک حرکت میکنه معلوم جو یا وستا برو معلوم صاف کن بازی برای اون چی دیگه؟ وارد بوچت نزدیک 4000 کیلومتر پرتم از یام میبه 4000 کیلومتر پرتم کلمه فرد از 6000 کن 4000 5500 میشه اکنیم از اوش من شبنم من تماشابین اپا شبنم هیچ گب نداره تماشابین هم مدام ایت پاپا خیلی نشد 10 نفریم یک دو سه برادرای اتا کمه کنیم یک دو سه رمه گیریم درشی بازی را دوام میتیم رقم چند سه اکای شرف سه اکای شرف داگی نولش کن ده اکای رستم ای بیو اکای رستم بیو که به تو بازی هیچ چیه یا رقم یک همه نیستم اکای بوس رقم یک سه را اکای جان گرفتگی سه را گرفتگی رقم یک در جیلانکا باشم و رمه جیلانکا رقم چند یا رقم یک گاب نیست ای بیو اکای گپش خواب هزون دو سر رقم چند 5 6 خوب آه. یا رقم یک برادرای جان رقم یک برادرها به است بسخ میگیرن کو سر تگی کلپا میکنه میدوین 300 پرتوس مظفر رقم شو یا رقم یک برادرای جان اکر رستم پول پرتو که رستم جان پول پرتو نرد بینیم یا رقم یک هم میگیرن 10 نفریم یا تا پرت پر میکنه شهر نر میبینی که رقم ها تمام شده کوگیگا یا رقم یک برادرها آمدگی اینا روش کرد که شرفه 300 اومد رقم یک رستم اکه 1200 پرتاف رقم یک اکه مظفر جان 300 پرتاف این هر بینم شرینا میخه رقم ها را فرنگز گرفتن گیره کشیدن شبینه دم گیره پروسش مول ندیده بازی را خیلی تب میکفونو کو پروسا کیفش میکنه شرینا جک فوت هم میزنه نه میگی تو خیره فیل کشتن ندارم جا باشون بازی کنم حرکت که برادر برای کن بنویس همین دبال دنبل چکنه 1200 اکه دوستان پرتساگه رقم یک دیگ دست نه برای اکه مظفر جان اکه جان 300 یگان مثلا پولیس ها 1200 800 پیرواد که نرد بینیم دلشی بازی را رش کنیم شهر نر بداو که کم از پویز ازا که مظفر جان 1200 نرد بینیم شهری نر گپ ندارم
1200 پرتاب نصدش میمونم. این خیلی برادرها کدام میزن با ورچه شما با درسکی بعد میشه خیخت میدونه گپ چپا 1 2 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 6 7 خوندیشم. Акай Маруф 5-600 дура, Акай Музафар 4-900, Акай Маҳмад 1-0, Акай Шараф 3 гирифт, 0 Маҳмад. Mahmut ki. Маҳмад Акай Рустам нагирифт Акай. Akay Mahmut'dan Акай Рустам 2. Akay Şaraf Akajon 3-0, Akay Rustam 2 900 900 дура Акай ҷон, Акай Маҳмад. رقم 1 22 رقم 2 12 رقم 3 22 رقم 4 و 13 5 20 6 10 7 20 مبارک شود زاد روز اکا Акай Музафар 13 کتی زدی مبارک شود اکا ترینکه برادرها پفتار هم میخرین میخوای درست پفتار مینویسن که هیچ که نبینن پفتار اکای مزفر چند به؟ 1-4 به؟ Акай Музафар оҷак чуд. اکای معروف 5-6 به؟ کارتی مکو کارتی مکو اکای کریم خونده مکو اکا رقمی 7 خونده مکو اکا پفتار رقمی 3 پفتار رقمی 2 پفتار رقمی 7 رقمی 7 اکای کریم فکی Ҳами ҳафт Акай Каримов. اوخی Тамом. اکای کریم رقمی 7 خطی اوخی اکا کارتا تموش خوب дар хурда рақами ҳафт Акай Каримов буд. اکای کریم رقمی 7 اوخی من اکا با فکرم نیز اشتا رقمی 7 نمیکشم اکا جان پراویل نکم 300 اکای شرف پرتاف پراویل نکا رقمی 7 من با ضرر خود نمیکشم محمد میگی کو اوخی اکا جان من محمد گرفتم کو رقمی 7 گفتم خطای خطی زدم اکای من رقمی 7 اخته اکا جان رقمی 7 پفتار گیرم مقصد اکای محمد گفت شاگرد دینوی من خط زدم اکای محمد در بازی نیست گفتم رقمی 7 خطی اکا میزن نه در خودت میدادم اکا اکای محمد نیست بازی در یکمیش اکا همش پفتار اکای کریم پفتاری اکا هی بنویس اکا چولی بچه تقام نباشه اکا میشوریم شیروی نر میدویم همش پفتار اما دامه گیرسگی اکا رستم دو هفت اکای کریم ده تقسیم چای موژی کنه میکشم کارترم برادر اینجا کام میزنم Тамом. Акай Музафар 1-4, 200, Акай Шариф 3-0, Акай Маруф 5-6-0, Акай Рустам 2-600 дура, Акай Каримов 7-900. Кадоми мезанаш шава Акай ҷона? رقم 1 20 تنگه 2 11 تنگه 3 12 تنگه 4 10 5 11 6 10 رقم 7 چی گپ میگی 7 11 یا رقم 20 باشه 20 20 20 20 20 رقم 1 20 رقم 1 толка 20 برادرها 20 خویم نمیویم با فکرم آش Акай Музафар ош шава Акай ҷона. با 20 یگان تا اینجا 20 نیست برادرها اینا نه رقم پس نه رقم بلند نرمال می رقم که در 10 بار یا بار می بیاید در 10 بار یا بار سیریوز نمی بیاید
یک چهار اکای معروف مظفر رقم ده اکای رستم شیروین ارمرمت 3 5 6 7 برادر و پختور این خیلیت توقعات میکنه معروف جان 5 6 اکای معروف جان پول میپرده ها اکای معروف سون پرده اکای معروف پول پرده 3 و 7 7 اکای کریم بگیرم کام میزنه او شوا گفتی اکای کریم بیا اکای 7 بگیرم که چیه پختورشه نرد بینم اکای معروف جان اکای جان پول پرده اکای شرف جان پول پرده کارتر این خمه کشمش دالچی بازی را تماشا که ای بابا بگو ملاته استی زیاده شما شما روز که شرف پول پرده که پفتورچه 300 پرده اکای شرف اکای شرف مال اکای معروف که معروف جان اکای جان 600 فرنگش که یا مقصد یکم اومد کن اومدگه که قبول های اکای معروف جان اکای جان یکم 1800 1200 دو سه کن بازی که اکای میبینی که پولت 5 6 هزار شدگه ده تقسیم چای مرد بکنم شیروینا منم تا پرت پرسار میکنم شیروینا اکای معروف پرده تکم 1200 اکای مظفر یک چور 3 و 300 دورا اکای شریف 3 نول اکای معروف 5 6 600 دورا اکای کریموف 7 گرفت 600 خوش شد اکای اکای رستم رقم ده 300 داره. اکای رستم ده 300 دورا رقم 1 21 2 20 3 21 4 21 5 21 6 20 7 20 برادرها 4 تا 21 ورش کنیم بگی نه مقصد ور از آنها همی 3 رقم همی آدم ها ور همه درویم 3000 دنگلش کنه که 3000 دنگلش کنم حوز یه مینو دکم اکای مظفر جان یه مینو دکه جان حوز دنگلش میکنم برادرها 4 تا 21 شدگه 4 تا 21 شدگه اکای مظفر واتساپ دا بنویس اکای دنگلش میکنم ور خوشمندی ور هست برادرها ورش کنم برادرها مقصد همی رقم ده اکای رستم 100% میدانم یکای مقصد ورم میدروه چه بگم اصلا با اون رقمش ورم میدروه رقم 7 با فکرم ورم میدروه کریموف 7 نه ورش کنم برادرها 4000 اگر هر سه همی رقم پر شود 4000 ویگریش 4000 کی را کشتن اکای کریم چند سیگیرم 600 دورا پرده 300 پارت اکای کریم رقم 2 و 6 مرمه 2 و 6 2 اکای رستم اکای رستم چند دوره اکای رستم ده دورا 300 دورا 300 دوره اکای رستم 600 فرنگش که رقم 6 اکای معروف مدروری میکشیم 3000 ویگریش میشه برادرای جان 3000 ویگریش میشه یوسف جان ها یوسف جون چند سومی 900 وره اکای یوسف 4 رقم 21 شدگه یا رقم اکای معروف جان رقم 6 تا وره گیرم 1200 اکای رستم پرتاف اکای 6 تا اگر وره بگیری اکای هیا بگو 6 اکای معروف خودش میگرفته چند دوره چند میپرده کی اکای کی معروف اکای معروف 600 دورا 300 میپرده اکای معروف اکای کی نامش چیه اکای کریم فکر جان 300 پرتا کرد اکای معروف جان 300 خود دکر 300 میپرته کارتر هم میکشیم برادران
که کریم 300 بفرست. نه کریم فکر اکای معروف جون 300 پارت نکه که طرف میکشم معروف اکای 600 پارت اکای کریم 300 پارت اکای 300 پارت اکای جون کارتا را بکشم شتو بی زدشکه نکنم بازی را رقمی 7 ده که کریم فاتو کرد. نه اکای کریم 600 کدام میزنه 4000 تن مگه میگیرم خوشم اکای مظفر 4 یک برادر درآمد 300 داری. اکای شریف 3 برادر درآمد 0. اکای معروف 5 برادر درآمد 6 گرفتی. اکای 300 داری. اکای رستم 2 گرفتی. اکای 600 داری. اکای کریم 7 300 داری. اکای جون کدام میزنه آشا اکای جون. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 کدام میزنه 4000 اوشا نه رقم 1 این رو بینم 21 2 22 3 10 4 25 26 27 21 دکیه رقم 2 اکای رستم اکای آشا 4000 اوشی جون چواکه من 4000 اوشکی جون چواکه نه کفونده ندیده خیلی کیف کرده این برادر خیلی روز شدیم رقم ها را می نویسیم اکای رستم جون رقم اکای جون دو تا میگیرم بعد ایوار دیگر رقم بنویسیم اکم مرم تاکه 600 اومدگه اکای معروف اخد 300 داری 4 پفتار اکای مظفر 7 بگی اکای کریم است رقم 1 3 5 6 1 3 5 6 مرامت حرکت میکنه شروع نار میگیریم بوزی را دووناگیش میکنیم حرکت میکنه شروع نار 1 3 5 6 اکای معروف جون گجوشید اکای ما دمجه اکای مرامت که اکای جون رقم را بگی بوزی را سر کنیم اکای ما مقصد 5 6 پفتار اکای جون 10 نفر مرامت برادرو جون می نویسیم 10 نفر خوشمندای حرکت برادرو دلشی بوزی را سخت میخپیم رقم 1 3 5 6 مرامت 1 3 5 6 برادرو 10 نفره حرکت میکنیم 1 3 5 6 برادرو جون 4 رقمه که دیگر هم می نویسیم میگیریم کارتا را میکشیم چی گفته؟ شادم اکر روسان رقم 1 هم گیر کی میزنه شعر نر 1 3 5 6 مرامت برادرو جون یا حرکت خوشمندای ترینکای توجیکی 300 روبل نرخی کارتا پریز 1800 روبل مرامت میکنه شی پلنگو شعر نری حرکت برادرو جون مرامت 8 نفریم 1 3 5 6 1 3 5 6 ده مرامت خوشمندای حرکت برادرو جون 5 6 اکای بوس رقم 1 3 رقم 1 3 می نویسیم شروع نه 1 3 را می نویسیم برادرها در رقم دیگه یا رقم میگیریم شهر بچه ها پر می شود 4 اکای معروف جون اکای معروف جون 4 گرفتگن 1 3 خوشمند باشی مرامت اکای من که بوز چند گرفت اکای معروف جون باز 5 6 1 3 اکای معروف جون افیرت خیال نکنم گرین یقی با اکای جون من 3000 کی را پرداخت مظفرم شعرهای نر 1 3 گفته سمکای معروف جون اکای جون من
یک سه خوله مرمت ککن ده رقم دیگه یک سه که معروف به رقم دیگه یک سه که حرکت تلفن میگیریمش. یک سه را می نویسیم 10 نفر برادرای جون نخو خوشما نبوشد در بین 10 نفر برادرای جون 10 نفر سه اکای شریف جون سه میگن اکای شریف سه را اکای شرف رقم سه گرفته میده که برادرای جون مرمت 300 پر تا اکای شرف جون رقم یک می نویسیم یا رقم یک اکای دوستان اکای کی؟ که معروف اکه معروف یه رقم خلیه که نمیگیرش. یا رقم یک برادرها اکای رستم یک دچ خیلی اکای ما که شیرین سخنم رقم یک اکای مظفر گی اکای مظفر 300 می پرتو اکا جون ما پول خطا پرتفتگیم اکا 300 خود دمو می پرتو اکا 300 دیگه اکای شرف اومدگی اکای شرف 300 شما گب نیست اکای مظفر جون گب نیست گبش خوخای بوس چی؟ با 600 اومد برادر و رقم ها و شکلان اپرشیدگه اکای مظفر جون اکا جون مو دا پول میپرده کرتر هم میکشیم برادر رو کای مظفر جون اکا جون پول پرده کرتر هم میکشیم 300 دنگلش که اکا جون کرتر فرنگس میکنیم دنگلش میکنیم میکشیمش 600 پرده 300ش میمونه اکا مظفر خب اکه مظفر شد یک 300 اکه شریف 3 نو اکه معروف دره گرفت نگرفتم رقم ده اکای رستم اکه رستم دره گرفت 4300 اکه کریم 7 نو اکه باز 5 6 نو خوش آورده گردم. رقم یک 10 ده 20 3 11 4 23 5 20 6 20 7 20 رقم 4 اکه مظفر هم چه کرد من نویسیم پفتارا پفتارا مرحمه پس اکر بود 5 6 پس مرحمه یک چار اکر مظفر پفتار رقم ده شعرهای نر 5 6 مرحمه 5 6 خوریه 5 6 من اگر اکر سعید من دو سوله اکر سوله 5 6 اخده پفتار رقم 3 اکای کریم رقم 7 بگیرم 300 روبل نرخی کرته پریز 1800 روبل اکای سولیف سعید دمومیدین اکا جون 300 روبل آبشی پول خود 600 روبل پارتو رقم 7 اکای معروف جون اکا تینکو فر نداره اکا تینکو فر چه اسبر دمه رقم گاب نیست اکا جون من گاب نیست اکای تیگرم رقم 7 اکای کریم فکر جون پول مون میپرتوی هم خیلی
سه اکای که 600 پرتاب 1200 انگلش که اکای جان خوب دارم اکای چند شریف اکای مزافر چند اسمی دیگهش میمونم اکای مظفر 1500 شد رقم گرفت دنگلش میکنیم اکای جان میپرتم اکای جان پرتاب اکای کی پرتاب کریموف 900 پرتاب اکای شرف اکو رقم سه گرفتگه 600 پرتاب با کی گرفت رقم ده کی گرفت دیگه رقم ده اکای بستان چند سون دارم 300 روبل اکای معروف جان داری 300 روبل در دست ما داری اکای معروف اکای کی مودا اکای شریف و تمام براد شریف و تمام براد شرف بوشه فهمده 1200 دیگه اکای کی پارتو بخشش اکای شرف کسایی پرتو اکای صلیف 1200 پارتو بخشش اکای ما یکم گپی خطا باشه بخشش زیاد اکای رفتک اومدگی اکای 1200 پرتفتم اومدگی اکای جون خوندش اکای اکای مظفر 1400 اکای سوله 5600 اکای شرف 300 دوره اکای کریم 7600 دوره اکای دوستان ده 4000 دوره صد گب نیست اکای ما رقم 120 تنگه 221 322 14 512 16 7 3 تنگه 3 کرول 3 بدی توز یعنی اکای شرف جان رقم سرم خندید اکا طرفت نکیم 3 کرول خیخدید میدونه که چپا گردان میکند دیو 1200 رفت که آمدگی قبول اکا جانی ما آمدگی قبول اکا پفتار اکای رستم بابا رقم ده اکای رستم بابا پفتار اکای سالی فکر جان 5-6 پفتاره برادر شرف اکای شرف 3 پفتار 1-4 اکای مظفر او واه ما چی گفتم اکای کریموف چی؟ الله با اکای جان من و علیکم سلام چرا کاوز خود دکنیم هزار داری اکم در رقم بگیری 900 میمونه اکا جان کن 300 ایو دفعه اومده بود 1800 ویگیریش کردی 300 چه در رقم گرفتی اکنیم هزار ما این آزی بای دادی با در رقم دیگه گرفتی 900 اکا ما هم خیلی آه تو غریه آزی رقم ها تا بگیرم نگیرم گرم نیست 1-4 پس برادر ها اکای معروف جان رقم 1-14 مرمد از اکا جان میپرتم گرم نیست اکا جان من شما اکای سالیف جان اکا جان 5-6 تا گرفتگیم اکا جان پفتار بی یگان و اکا جان 300 دیگر اکای کی پرتم اکای چند سن داشت؟ اکای شرف 300 داشت اکای شرف جان 300 داشتی اکای 300 یک اکای شرف میگرفته یک دن 0 شد 9 300 پرتم اکای کریموف چی؟ اکای کریم فوزی بگیری زد کن نه 7 گرفت هفته گیری رقم 4 اکای معروف 1200 میپرتم دگنه 4 اکای معروف میگیریم 1200 میپرتم دب 1200 میپرتم دکا بوکی گرفت ای با رقم کی دا نمشی با مظفر اکو
از یعنی به نالش کن. تو رقم چور لیست شرای نر میرم میکشمش برادر رو کدام بزنی آشی چوان. اکای مزافر اکای چور نول اکای سوله 5 6 نول اکای شرف 3 و 1 نول اکای کریم 7 200 اکای رستم درگیری 3 و 700 دلار کدام میزنه آشی چوان خیلی یک بیست ده بیست سه بیست چار 11 5 11 6 21 7 21 انا کجان رقم یک اکای شرف خم دیده که یعنی هم دوی تبسمی زیبا کرد که اکا بسینه آشی چوکه شرف جان شرای نر مرمت پفتارا می نویسیم اکای مزافر جان اکتا پفتون یکی 1200 تا پفتون پفتار هفت اکای رفتم پفتار بخنده بخنده اکا مورم میگیم بخنده 1200 پفتیم معروف بای معروف بوده نالش کن رقم 4 رقم 3 پفتار اکای شرف که معروف پول نکتی ما نول شده اکا این مزافر معروف ده شهرهای نر 1 4 5 6 مرمد 1 4 5 6 دوست رکی ها؟ گرفتم نه رقم 3 اکای شرف گرفت رقم 2 اکای رستم 7 اکای کریم 5 6 پفتار اکا جان پول من پرت اکای سولی اکای سولی 600 پس رحمت شب خوش گپش نیست اکا جانی من رقم 1 4 10 نفره مرامد 1 4 10 می نویسین 10 نفریم شیر بچه ها می پرتم گپش نیست اکا جان 18 دارم اکای من مراری خود 1 4 10 نفر شیرای نر حرکت میکنه برادرای جون می نویسیم گرمبیت میکنیم بازی شیر بچه ها گرمبیت حرکت که شیر بچه ها دوش موندگی شیرای نر یه حرکت چه میکنیم 1 4 میگیریم کارتر هم میکشیم شرای نر مرمد 1 14 می نویسیم برادرای جون شرای نر 1 4 ده رقم دیگه اکای سوله فکر جان پارت اکای ما برادرها 1 4 ده رقم دیگه یه حرکت میکنه مکه بازی را مقصد زدشکه نمیکنه شیرون هر چی خیله بازی زدشکه شده مکه فلان میشه 1 4 می نویسه برادرای جون 1 4 می نویسه 4 و 6 ای
4 بگی. اکای کریم در 4 میگیریم اکا جان. اکای سولیف اکا جان همه پرتویمون اکا. اکای سولیف پرتو اکا جان 600 روبل اکا بازی را سر کنیم اخواه اکا جان. یا رقم یک. یا رقم یک دم نویسه شیر بچه ها مرمه. یا رقم یک. یا رقم یک دم نویسه شیرای نه مرمه. یا رقم یک اکای سالی مقصد رقمو تا پس میکنیم اکا جان پول تا پرتو کن مقصد پسش نکنیم. رقم یک همه نویسه شیرای نه رقم 5 6 7 4 اکای کریم داریم. رقم 1 5 6 مرمه برادرای جون یه سریده ازش میگیریم حرکت میکنیم دلش بازی را دارم بتیم. رقم 1 5 6 مرمه چرای در 7 نفره. 1 5 6 مرمه. شهر بچه ها 1 5 6 هم میگیریم کارتر هم میکشیم. خوشمندا مرمه. شهر نر مرمت میکنیم. 1 5 6 شیرای نه رقم 1 5 6 یا حرکت میکنیم میگیریم کارتر هم میکشیم. یه حرکت شیرای نه. یک 5 6 مرمه. یه حرکت برادرای جون مرمه. حرکت میکنه شیرای نر مرمت خوشمندای ترینکه تونجکی. یه حرکت برادرای جون 1 5 6 مرمه. 3 رقم دیگه. 5 6 اکای بوس. 5 6 اکای بوس یه رقم 1 ده نخود او نباشه شیرای نه. یه رقم 1 ده. یه رقم 1 اکای رستم یگان کس برادرها خواهی نگفت. نه خیلی اکا نگفتیش بوسا نرکلا. نگفتیش بوسا نرکلا. رقم 1 هم می نویسیم. که بوس پول تا پرتا که 1 بگه که کریم افتن.
که باز پول تا ای بچه های کردن جو پاره Akay soler parto, akan hangi parto? Akay soler parto, کس سولیف 5-6 نیست 5-6 که باز گرفتم soler nadırım. یک گاب نیست که جان خون مرا ها بوده گاب نیست که Akay şaraf akan 3500 lira, akay Karimov hafta şur ya 1200, akay Rustam d 3400 lira, akay boz 5-6 nol. Kadın mezana o şaraf ediyor. یک 20 دو 20 سه 10 4 20 5 20 6 12 7 22 7 22 که Hafta bistirdi, akay Karimov o şaraf ediyor. آشوا زدگی ده آشوا او که دوستان پفتو رقمی ده که باز 5-6 که باز 600 نومن 600 پرتاب 7 بگی Akay boz pafta. رقمی 3 کیه ای برادرای جان بنویسن پفتو رقمی 3 که شرف همی یک چال با اکای کریم و دستر خودت میبیوی کم شیرای نر یک چال مرمه هیچ خانست که نمیدونم هست نیست که شیرای نر مرمد یک چال مرمد میکنیم شیرای نر مرمد یک چال بدی من پس گرد نیست که باز بگیره رقم یک چال در که بگیر Yak çöpü de buluyor. Okay, tamam. ده تقسیم شرای نه یک ده 3 4 5 6 3 4 5 6 Akay şaraf, rakam 3200, akay Karimov rakam haf yak çor 200, akay Rustam d 300, akay boz 5-6 nol akay. یک 21 ده 11 3 10 4 11 5 12 6 10 7 20 رقم 1 و 21 Yak ve bistiyak, akay Karimov oş çava akay. اگر کریم فوشوا نه با 21 گرفتی شتاقا شعرهای نه تفتارو می نرسیم برادرو 5-6 پستن تفتار 2 5-6 پستن شعرهای نه پنج شش که محمد پفتار رقم 3 اکای کریم و فکجون هر 3 رقمو تا بگیریم اکای محمد پول پرتو 600 Akay Karimov çamuru, akay Rustam paftoru. وستا کفون ترتر که
گاب نیست که رقم 7 اکل شه رقم 1 4 کتی بازی میکنی 1200 اکل محمد پرداخت رقم 1 4 اکی کریمو اکا جان دیگر راه نیست مرامتش که 1 4 ده 1 4 دیگر داخل افرمت کردگیم اکی نه یک 4 ده مرامت اکی کریم دلشی دیگر کرد داخل افرمت کردیم اکی دیگر چکو کنیم داده بگیرم دکم کی یار حال نگیری بگیر بوری دیگم یکی یار نگیری از قهر میکنم میگه ربی مرا نگرفته سعی نگه که کریم فبی مرا نگرفته سعی با قهر میکنم ده تقسیم شروع نه نه 1 4 7 نسخه کشیم اکی کریم فیاک 7 4 3 ازور اکی دوستان دو 800 اکی شرف 3 900 اکی محمد 5 6 5 6 600 تمام 1 11 2 5 3 21 4 21 5 20 6 20 7 11 ورق رقم 3 و 4 ورق به ورقه رسانه بگیم رقم 1 5 6 7 اکای کریم مرمه ورن صدیق شرای نه صدی برا مرمد 1 5 6 7 خوش من نباشم میکشم اکی کریم شورد وارد درآمد اکی 3 ازور اکی رستم دو وارد درآورده اکی ازور 900 اکی شرف 3 وارد درآمد اکی 900 تمام رقم 2 10 3 3 22 14 رقم 3 کیه؟ رقم 3 اکی شرف 10400 اکای شرف باشه چند شرای نرمه نفسیم 5 6
شرانه حرکت ده اکای رستم یک اکای شرف اکای کریم بیا اکای 3 4 7 اکای کریم افتاد اکای کریموف 3 4 7 2 صدر اکای رستم 2 1600 اکای شرف 1 3000 اکای محمد 5 6 9 کدام میزنه و شد 1 21 2 21 3 11 4 3 10 5 23 6 10 7 20 رقم 4 اکای کریموف وش چوکا که کریم فوش چواکه پفتورا می نویسیم پفتورا که رفتم پفتورا که محمد 600 پفتور پفتورا که شرف اکای کریم 3 4 7 پفتور نه کجام هم پفتور تا بنویسه کم هم پفتور تا بنویسه کجام با هزار پفتور یکم اکا کریم پفتور یکم اکا کریم پفتور یکم که کریم پفتور چند شاید نمیمونمش 2 تقسیم 1 2 3 4 5 6 3 4 چاندگیری هفتو اکای کریم 3 4 7 3000 اکای رستم 2300 اکای شرف 1 2700 اکای محمد 5 6 9 اوشا 1300 اکا رستم آه اکای رستم 1300 رقم 1 10 2 22 3 12 4 22 5 10 6 3 10 7 10 3 10 که 6 6 اکای محمد اوشا و تاکجون او شواتاکه محمد برای زور بود برای زور بدن که برای را جزیر کردیم پفتورچه تا بنویسه که پفتور اکه رستم پفتور اکه محمد 3 اکه 3 کتی بازی داره حالی بی کیو پفتو اکه محمد پفتور اکه رستم پفتور رقم 3 کتی بازی داره اکه پفتور 1 پفتور تا بگیرم اکه کریم پفتورچه پفتور تا بگیرم اکه بتش 3 سهش بتم اکه سهش بتم 1 4 7 خودت میگیره چی اکه 1 4 7 اکه چه اکه کریم نه 1 3 اکه شرف دمگی اکه کریم فینا 4 7 خودت اکه جان 4 7
حرکتش میکنه 4 هفته. هفته اکای اصلاح یا منود اکا جان 4 هفته اکای کریموف اکا جان پفتار میگیرن. بخشی شکر. بعد ای اگر اگرم کس پس کرد میگیرم شکر. چرا یک سه که ده تقسیم شد بچه ها. 1 2 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 6 7 خونده شد. اکای محمد 5 6 0 اکای رستم 5 2 6 1200 دارم. 1200 اکای ایران میگیرش چون دارمش 1200 ش میمونه. 1200 اکای محمد 5 6 1200 اکای رستم 2000 2000 دوره اکای شرف 1 3 2 100 دوره اکای کریم 4 7 2 400 او شوا اکای جون کدوم میزنم 1 20 ده 12 3 20 4 11 5 21 6 11 7 10 رقم 5 رقم 5 اکای محمد او شوا اکای جون نبود دیگه که محمد جان آشی جان چوکه و 21 پفتارا دلشی پفتار افیر پیش چخیلی هست افیر پیش چخیلی هست نفهمید که جان گفته باور کده افیر پیش ایمه که جان ایمه تا آخرش رفتگیه. پس آزمیان پولامون گرم نیسته چند سم داره 3000 میشه آب چکو 3000 اکای محمد داری اکای کریم و فکرجان پفتاری 5 6 ده آزیرش دمه نفسین شیرای نه آزیرش 5 6 خالی برادرای جان مرحمت 4 هفته اکای کریم پفتاری اکای جان 4 هفته اکای جان پفتاری اکای کریم 5 6 بگی اکای علیشه 5 6 میگه اکای اصلاح جان یا منود اکای جان اکای کی کریم یک برو بدرو 100 میشه اکای کریم 4 هفته پفتوره آز پول میپرتم گپش نیست اکای توغری 4 هفت اکای کریموف اکا جان اکای ما اکای علیشه که پولی 1200 1800 فرنگش که این نرد بین علیشه بوزیر آرش کنیم قدر کرد تا کنیم اکای علیشه 5 6 گرفت 4 هفت اکای کریموف 600 فرد اکای ما 5 6 اکای علیشه گرفت 1 3 اکای کی یک سه اکای شرف اخم اکای کریموف 4 هفته اخم ده اکای رستم اکای علیشه پرت اکای جان 600 بریم کرته را بکشیم 600 پرتافت کلشه برادرها جون میرم می کشیمش کدام اید میزنید آش بلسن کراچی گوری آش شود از زبان خارجی ده تقسیمه که خوبکش میکنه شروع نه 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکای رستم 2700 اکای شرف 1 3500 اکای کریموف 4800 اکای علیشه 5 6 9 اومدگی اکا اومدگی 1 21 دارم 2 در 20 دارم 3 در 20 دارم 4 در 20
5 21 6 تا 10 دارم 7 تا شوربا دارم 12 دارم یک 5 برادر واره یک 5 گفتم 5 گرفتم دیدی یک 5 21 برادرای جان مرامت واره نهصدی میچسبونیم واره را واره نهصدی اکای شرکتی اکای شرف جان واره غلطیدگی هم برادرای جان واره می نویسیم اکای رستم واره اکای کریم واره مرامت که شربچه واره را یا تپرد پر که صد خوش می شود پر می شود اکای رستم جان واره می دروین اکای کریم فکر جان واره می دروین نهصدی واره 5400 بگیریش همش پر شود شعرهای نری حرکت برادرای جان مرامت میکنیم برادرای جان می نویسیم واره نهصدی ده واره اکای رستم جان 200 روبل میپردازیم کریم فکر جان افیر تپش که جان با فکرم گرین خواهد واره نهصدی 4 هفته واره میدروری یه رقم تا میدروری بنویسه که من Karusam durat ve bakma. Afsadın karusam olsun. 200 میپرد که رستم رقم 3 4 6 7 مرامت نهصدی واره کریم فکر جان افیر خفای با فکرم افیر تانیم خیلی کرکم نمیسو اینی را دیدی که سرخه که رفته سکو تا آخر شبه یا این خیلی قدم بگیر که پیش میشه شهرهای نر 3 4 6 7 واره نیست 500 روبل پرداخت اکر رستم 300 روبلش میمونه واره نیست واره زنو واره نیست واره را میکشم 1 2 5 10 اکر رستم امی رقمی ده چی گنیت کنی این گنیت میکنه آخر دیان هم دوی 7 بگی برادر اکر کریم افتاد 1 2 5 7 میکشیم 3000 بگیریش کدام بزنه رقم 4 اکر اصلاح واره میدروی اکر رقم 4 واره بدروی نه 10 نفر شده چه برد مقصد میگه همین رقم در اکر جان 20 گنیت کردی مقصدش که 20 گرفتی شه Rakam çok iyidir ama. حالا این گنیت کردگیش اکر فایدهش میکنه گردن زده سه رقم ده رقم 4 اکر اصلاح واره ده اکر 3 و 6 واره مرامت بگی شد بچه 5400 زرس که بگی با 3 و 6 ده مرامت شهرهای نر مرامت 10 نفریم 3 و 6 ده می نویسیم بله 1 مینوت بیست گپ نیست اکر جان 2 مینوت میستم خاطر همین گپه مرامت که شهر بچه حرکت که 3 و 6 واره نهصدی یه حرکت چه میکنیم برادر رو 5400 هم میگیریم کیسه ده دلشی میریم دلشی Kayslo partof tatmış. رقم 3 و 6 مرامت واره نهصدی برادر رو اولی دوری سپرسون نیست ما دورم سونه که کریم دورم Kay Karim Fo. Ne sağ ol zemine girifler. Azor 800 rakam girif ne? نهصد دیگه دوره اکای کریم رقم 3 و 6 اردون رقم شد پاپاو کنم اکا رقم 3 و 6 اردون شد بگیرم تا کنم رقم یک شما شد 3 بگی اکای شرف کریم خدا نولش کن نولد گردیم اکای کی اسلام جان اکا جان سر پارک اکا جان کرتر اکا شم نمیدونم اکا جان دور پلای خود پوز خانه معنی نداره Sar nadora. Ole ki te dori khar nadora. شهرهای نه رقم 6 ده خوش من باشه و همه گم بگیریم اگر اصلاح اکا جان بجاش بیا که همه گفته 3 مینوت چون
اکای اصلاح نحصد پرداخت. نحصد پرداخت. اکای اصلاح نحصد پرداخت. نولش که رقم ششمه چونم 4,500 بگیرش کدام میزنه. اگر برا نشه 4,500 کدام میدم میزنه. آش شوا میگیم همه کسا مثلا همو آدم میزدگی دوال میباشه. اکای دوستان خونشه. اکای دوستان رقم 300 دوره اکای شرف رقم 1 برادر درآمد 1500 اکای کریم 73 نول اکای علیشیر 5 برادر درآمد نول اکای اسلو 4 نول اکای جون کدام میزنه برای جان آش شود 4,500 تمگه. سه کارت زیادی رقم 1 دمیرم استا 12 فایده نکرد. 2 دمیرم 10 فایده نکرد. 3 دمیرم 21 کانتر فایده کرد. 4 20 فایده نکرد. 5 10 فایده نکرد. 7 11 فایده نکرد. لیکن رقم 13 فایده کرد. اکای کریم اکای کریموف 4,500 پول داری اگه سندرتورش نداشتی که اینا 22 رقمی 6 را بدن. نحصد اومد اکا جان اومد اگه اکا کم تعریفی تعقیب کرد گلچی براره تماشا کرده بیم. دو اکای رستم پفتار چند بود؟ اکای شرف جان بعدی وره پفتار نمیشه که همین گفت خودت مدامه گفتی اکا. رقم 1 اکای شرف. رقم 4 اکای اصلاح. اکای اصلاح 300 پرتو. رقم 3 5 6 7 3 5 6 7 هم می نویسیم. 3 5 6 7 اکای کریموف گیجا شدی اکا. که علیشیر بیجو شدی اکا علیشیر گیجا شدی اکا. مرامت کنه برادرو اکای اصلاح 4 300 پرتو بهم گپ خوشون. رقم 3 5 6 7 هم می نویسیم برادرو مرامت. Sesim şeyden galak nared binu sesim şeyden galak ekipa. Sesim şeyden galak mekinim barudaro ya minut bese efine lakhon bese mami sesim ya karadan galak kirim medrom ay hamata papariyat ki mekhunam. 300 اومدگی کلمه برادرای جون یا minut. اکای اصلاح پارت پول تاکه ایش که 300 اومدنده 300 اومده اکای اصلاح جون 300 اومده اخده دکه 3,000 شما پارتم برون چند یکی مزار میگشت اکای جون 3,000 تا پارت افتم یکی مزار دیگه ما دا پول داری الحمدلله 3 وقت اکای کریموف 3 وقت اکای کریموف پول تا پارت افتم 5 6 مرمه 5 6 5 6 اکای محمد 5 6 اکای محمد پول دارم سلامت باشی حافظ این نرد بینه وکر 1000 آمد کلام اکر خون شد اکای محمد 5 6 2 4 دوری اکای رستم 2 نول اکای شرف 1 1200 اکای کریموف 3 و 7 900 اکای اصلاح 4 نول کدام میزنه او شبکه کنه یک ده ترکید 31 2 10 3 22 4 10
5 12 16 7 20 رقم یک رسپه کفون اکای شرف او شود اکای. که شرف باشه و اکای رستم پفتار اکای رستم پول میپرده اکای رستم او پول میپرده. که رستم جان پول میپرده اکای 2 4 شعرهای نر پفتارا می نویسیم پفتار 5 6 اکای اصلاح پول میپرده چو تا خندید یک اکای خنده به زیر میخنده دیدیش که خندید اکای شش 600 اکای رستم پرده اکای کی سمتی اکای سلو پرده. سه و هفت شب پفتار گرفت که اکا رقم یک تا پفتار میگیری میرین اکا اصلاح پول پفتار نمیشه اکای ما اکای کی شریفو کریم. اکای شرف 300 اکای اصلاح پفتار رقم یک باید که میخنده با کریم چونگی. که کلیم سه و هفت چه اکای کی اکای شرف جون اکای جون پفتار گرفتگیم تا اکای اکای شرف چون. روز بیاد شرف سلو. سه در چه کلیم اکای شرف اکای جون بازی را زدشن اکنم اکای جون یک تا بگیرم یک تا بگیرم اکای سرشته یک شب بگیرم باشه اکای شرف چون. یک اکای شرف شما اکای رستم رقم 2300 اکای محمد 56800 اکای اسلو 4 0 اکای کریم 3 و 7 300 اکای شرف رقم 1 2 700 اکای جون. اکای دوستان دوست سرم یک 20 دو 21 سه 21 14 5 11 6 20 7 20 21 دارم 20 برادر دو سه 21 21 دیگه یکم گپ چپ زیادی نیست وارن نه ساده نه سادی وارم شهرهای نرم نه ساده نه سادی برادرای جون اکای شرف مدرو اکا اکای شرف مدرو اکا او شما پس او شواکی باشه اکای شرف نمدرو هر دجده میکشم نیست نه میکشیم رقم 2 22 3 21 رقم 2 اکای رستم باشی جان چاوه شعر نه رقم ها را می نویسیم 4 و 5 اکای محمد 2 اکای رستم 7 بگیر اکای کریم چند داره؟ که
که کریم فاف سه که شرف رقم یک شش که رستم یک شش رقم شش رقم یک کی شرف یک دست گرد نیست که یک دست کی باشه یک دست چه شرف اخوان جان که شرف یک سگیری رقم رقم شش که رستم بودی رقم 45 که محمد رقم 7 که کریم اکای دوستان رقم 26500 اکای محمد 45200 اکای کریم 79 اکای شرف 3200 کدام میزن آش شما کدام یک بیست ده سه بیست یک چهار بیست پنج بیست شش ده هفت یازده رقم یک و 22 آشد چوکتر شرف هفتاد که محمد 45 شهرهای نر مرمت پفتورو را میجی خیم شهرهای نر یک سه پفتورا که شرف رقمی ده شش هفت که کریموف بیا که رستم بیا دو شش که رستم یک رقمی هفت شهرهای نر یک رقمی هفت که رستم دو شش یک رقمی هفت سه سادش کنم که رستم یک را با افرادش که رقم سه هفت چی گپا هیچی نه اکه کرم رقم یک خالی بگیشه او در رقم یک گیری خب شکر یکی از اون دور اون حسابش که شرف یه سه ها اکه کرم فرسته سه رقم یک برادر و جون مرمه شهرهای نر یک رقم یک شهرهای نر یک رقم یک نوانده سندارو ما بگی کریم سندارو
نه نول یکه نول یکه. بیا خیلی پرت آکرم کپرت افته سیم یه رقم یک دنه خود 300 روبل باید نداشته باشی پرت آکر رقم یک اگه یکی کریم رو شهرهای نرم رمه بگیش از سو میره از یک کریم افتاد که کریم تا بگیریم. شش سالمه کیا که کریم تا رقم یک. اکای رستم رقم 26900 اکای محمد 40600 اکای کریموف رقم 1300 اکای شرف 37 3300 کدام میزنه برادر باش جون شبا. یک 20 ده 3 20 4 20 5 21 6 22 7 22 6 7 واره 6 7 که اکای رستم 6 اکای شرف 7 بارش دیگه معلومات میکنیم. مرمت شهرهای نرم می نویسیم 900 وره بکشش آل به اکه کریم فیه که میتونه شهرهای نرم مرمت 1 2 4 5 شعر بچه ها بگیرین رقم را برادر قدم میزنه اوش شما نگیرین کرده را میکشین. نسته میکشیمش 6 7 6 7 6 7 دیدی اکا دیر کردیم رقم 6 21 7 11 رقم 6 اوش شما کجون آش چاوکه رستم دیر کرده اکا کنیم چکو کنیم اکا دیر کرده که ما 4 و 5 محمد که محمد 3 اکاکی 2 و 6 اکای رستم 7 بگیم اکه کریم فاف گرفتیم رقم 1 اکه شرف رقم 1 بگیریم شد دو افسر نه شی 300 باش درسته یک اکه شرف زدگی دا و شاشرای نه انگلیس اکا
اکای شرف یک سه اکای محمد نویسته 4 5 اکای دوستان 2 6 200 دوره اکای شرف 1 3000 دوره اکای کریموف 7 0 اکای محمد 4 5 0 تدام میدن شر بچه ها ماشاءالله شرف شما اکای شرف 300 دوره یک سه اکای شرف خود نه 1 3 اکای شرف بوشه 2 700 اکای شرف جون 2 700 دوره اکای جون 1 3 ایتم ده اکای ماشاءالله جون یک بیست یک دو بیست دو سه 11 4 20 5 12 6 20 7 30 بسی آشی جان چوکه اکای کریموف آشی جان چوکه کریموف شعرهای نرم رمد می نویسیم 2700 اکا جان 2 700 اکای شرف جون هم دوره اکای محمد پس 2 6 3 4 5 7 4 5 می نویسیم برادرای جون یک بار دیگه 4 و 5 رقم 1 هفته اکای کریموف میگیری سه فشه رفت 4 و 5 اکای محمد یک بار دیگه نویسیم اکای محمد جون سوم تا پارتو اکای جون مولی اکای بگی یک هفته اکای کلی کریموف ششصد اکای محمد جون اومده چک خوشه اکای رستم 2 6 1500 شرف ده یک بگی اکای شرف ده سه گرفتیم خون یکم بکشه چون میشه 200 200 اکای رستم 2 6 1500 اکای شرف 3 و 1 2100 اکای کریموف رقم هفت چون میشه رقم از رقمی 7 اکای جون 1 نیم ازور اکای محمد 4 5 0 یک 20 دو 22 سه 11 14 5 20 6 21 7 22 رقم 2 و 7 برادرها ورن نهصدی شعر نرم رمد ورا سه ورق اکی شرف سه ورقش 200 شبون 200 شعر نرم رمد 1 4 5 6 شعر نرم رمد 1 4 5 6 شعر نرم رمد برادران
خوشمان است. رقم 10 3 7 میکشه. خوشم. رقم 10 اکای رستم برادر درآمد 1500 اکای شرف 3 را گرفتی اکای 1100 اکای کریمов 7 برادر درآمد 1500 دوره کدوم میزنه او شبکه جون 2 21 3 22 7 20 رقم 3 و 22 اکای شرف جون او شبکه هفتارا من هستن شهرهای نه 10400 آف شود. چه بگم؟ گزگان میگم هفتارا من هستن میگو که پیه هفتارا اکای شرف رقمش ممنون 1100 اکای جون 2000 اکای جون 2900 اکای Общий акажон 2900 акажон дори ака. دوشم من هستیم برادرو هفت Акажон 26 ака. چی yapacağım? Кинуш? هم pas kar. Не, общий грифза ака достам 26 бигирим. Ne? Çimeni? Не, общий бигирим. Çi? Общий бигирим. Of şansın doş. Hazır dışa doş. Dev çok sağ giri. Tamam. Hazır dışa doş dev çok sağ girdi. Opşi 3600 dakika. 3600 o zira kan bigirیم minus meşe vakka minus 3 mekine. Чанс не. Opşi 3600 meşe. Kamilat. Барада чан бара? Бара. Bana dev çok sağ. من هستیم برادرو حرکت میکنیم برادرو من هستیم Барада се як ака шараф та бигир ака. 3600. Çıkarı hesap doğru. Çıkarı hesap kadam aka. Hata hesap kadam. 3600 ака. Hata başa bu hata hesap kadı. Bu eser hesabını mekinim aka. Zıkşı diye aka. برای آمریکا من هستیم برادرو رقم 3457 چرا نره حرکت میکنه میگیریم رقم رو نه اکا جون 2900 نه اکا 3600 اکا جون حالا او تکم کلترم نه هفت دیگه اکای کریموف میگم هفت اکای کریموف من هستیم رقم 345 این اکای ما دیدستی و فکرمون این اکا 1200 داشته پیلوس 2400 برابر دی 3600 چند رقم دارم توجی از یه رقم یک گرفته گه مینوس 300 رقم правильно حساب دارم جا خودت خطا حساب داری اکا 3300 اکا جون نه معرفیم چکی هم قدوم نکسد حساب چکه هم معرفیم که 3300 3600 رفته حرکت میکنیم برادرو رقم 345 345 ده من هستیم برادرو اکا دوستان دوشش
حرکت میکنیم برادر رقم 3 4 5 چرا نه رقم 3 4 5 موندگی میگیریم دالش می نه قبول اکجون گفت دقیقا مقصد همون کامه برای کمود 3 و 4 اکا یوسف اکا یوسف جون اکا جون همون 3 و 4 هم میگیریم اکا یوسف دا که یوسف پول پارتو رقم 5 اکا کریموف رقم 5 بگیرم من سرگب کنم یا رقم 5 برادر 5 هم میگیریم اکا شرافجو 5 5 اکا شرف شرف اکا جون اکا شیر اکا یوسف جون سون کپار تو اکا جون کارتر را بکشم اکا جون 5 از اکا کریموف اکا شرف گیری اکا شرف دادو دمیش اکا کریموف اکا یوسف جون 3 و 4 دست سون تا پار تو اکا کارتر را بکشیم اکا یوسف جون اکا یوسف پارتوف تمام اکا جون کارتر را میکشیم اکا یوسف نو کارتر را بکش اکا جون اکای رستم 2 و 6 900 اکای شرف 1 5 3000 اکای کریموف 7200 اکای یوسف 3 و 4 0 اکا کدوم میزنه اوشاواشا 1 22 2 20 3 20 4 20 5 20 6 20 و رقم 7 20 1 رقم 1 اکای شرف اوشاوا اکا جون با رقم 1 زد اکا جون شیر بچه اکای رستم پافتور گل نیست اکا جون اکا یوسفان پافتور میگن چند رقم شما؟ اکا رستم چنده؟ اکای رستم 2 و 6 2 و 6 3 و 4 7 هفتور 7 هفتور اکای شرف 5 خشتوقا 5 خشتوقا رقم 1 اکا اکای رستم 2 و 6 رقم 1 اکای شرف 1 5 پافتور اکای شرف بجای 3 1 اکای نوس پافتور اکا یوسف یا رقم 3 برادرها یا رقم 3 دمی نویسیم شروع نه یا رقم 3 حرکت میکنیم برادرها یا رقم 3 حرکت میکنیم می نویسیم پارت افتم اکا اومد اکا یوسف جون اومد ازادی سب 3 اکا رستم گشه یاد اکای جونو اکای نوس رقم اکا یوسف یونس نه یوسف اکا سه باجای 3 یک گرفته اکای شرف 1 گرفته اکای یک دسکیه یک پاس کردی اکا شرف اکای شرف یک پاس کردی 3 دمستان نویس سه رو نویستیم یک 4 اکا یوسف تمام تمام ها پدره پارتوف تا گرم نوشه سردم 1200 اکا یوسف خوش اکای رستم 2 6 3 0 اکا جون اکای شرف 5 گرفت 4600 800 اکای کریموف 7 900 اکای نوس 1 4 پارتوف تا 0 تمام رقم 1 21 2 20 3
21 4 30 تا 5 31 تا 6 20 و رقم 7 21 5 که رقم 5 اکای شرف او شوات اکا جان هفتور اکا یوسف پول پرتاب کن. هفتور رو می نویسیم شروع نه. هفتور اکای کی اکای رستم. رستم ده ششته اکا پافتور اکا ده ششته یک تیم اکا خالی باشه یک گرفتگان اکا رقم 1 4 اکای کی 2 3 6 یک اکای چور رستم. اکای رستم ده 3 6 5 7 اکا جون 5 7 مرامت نه اکا جان 5 7 نو شرف. رقم 7 اکای شرف. رقم 7 اکای کلیم پول داره. اکای کریموف نه صد داره اکای کریموف نه صد داره یوسف خلاف 2 6 3 900 پرتاب اکای رستم. رقم 5 اکای یوسف خلاف. رقم 5 خلیای. رقم 7 اکای شرف گیرید اکای کلیم پول داره. چند سن کریموف نه صد داره اکای کریم و فکای شرف پفتار گفت رقم تپس میکنم. رقم 5 هم نویسیم. برادرای جان رقم 5 هم نویسیم. شرع نه رقم 5 هم نویسیم مرمه. بگیم کریم رقم اکای کی شرف اگنه اکدون داخل دیگه رقمی باید میگیریم 5 خطه اگر جیلانی باشه که رقم 5 خطه میگیری اکا اکای کی اکای شرف این کلمه ففت خچه بگیم اکای اکای شرف شرف ده 5 7 گرفتیم سرشته 5 خوله بگی اکای شرف ده تمام. اکای کریموف ده چنده هفته اکای کریموف ده اکای کریم ده هفته بگیریم کلمه ففت خوله اکای نی کی شرف رقم 5 خوله تمام. خون شد اکای رستم ده 3 6 9 اکای شرف 5 4 200 اکای کریموف 7 600 اکای یوسف 1 ده 0 پاردون 0 رفت یک چور یک چور نو یک چور 0 اکا همش میگه بخواست بینوه رقم 1 22 2 22 3 21 4 20 5 11 6 10 7 10 چطوری حساب کنم اکا جان یه مینوت به چهار چند داره؟ 500 4 500 افرازی بگیریش گرفت کنم با خود 400 مینوس کندشه کنم یا رقم شد آخه بگیریش حساب کرده؟ چند سن؟ آه چند سن باشه بشه؟ بازی چور 500 حساب چکارم داشته یا رقمی بگرفت اکو چور 800 بگیریش حساب کردی؟ چور بگیریش 200 دیگه حساب کردن دو چنده دو هفته نه نمیزنم شرف شرف بازی 4 500 داشته اساسا 4 500 داشت آه. بیش زدم دو رقم دوباره یا رقم یه رقم دوباره دبل 4 500 از اون 500 6 از اون میشه یا جب تکا
بین پراجون 3000 داشت ویگل 600 دیدین 3000 داشت 4 از اون ویگل 600 چانس میشه 4 از اون میمونه تمام با یارم ویگلش تمیز گرفت. گرفت. با ویگلش یک روزی با چانس انا شش چی هزار نه شد. 5 میشه نگیرید نه 5 5 میشه بگیرش. چانس میشه 6000 میشه 6000 تمام 6000 داره اکه شرف 6000 داری وره خوشمندی وره هسته تمام اکای شرابی نه برادرها وره مرمت اکه شرف شاگردی نوی اکه خوش بودش بگیردم بفهم وره مدروی اکه شرف اکه شرف وره مدروی اکه کریم چندو؟ 600 کریم نوله 600 نیست چندوش اپشن 100 دوش رقم رو 600 آه توره کنه سه وره اکه کی تکه شرف شرف اکه کریم وره مدروی که کریم وره مدروی خوشمندی وره نیست شراینا خوشمندی وره داریم یا نه خوشمندی وره داریم یا نه برادرها تو بروز وره برادرها وره هسته خوشمند اکه کی شراینا وره هسته خوشمند یک دو سه وره در اومدگه 2400 وره شدگه 4 5 6 7 می نیسته وره نیسته شراینا خوشمندی وره نباشه دلشی میرم خونش اکای رستم دد وارد رومان نول اکای شرف سر وارد دروردی 500 اکای یوسف یک وارد رومان نول اکا اکم یک 21 دو 20 سه 20 اکم یک و 21 گوشی چاکیه اکای یوسف اوش چوارتا جون که ایسو جان اوشی جان چاک چون تا برداره 2400 پس اکای رستم پس 500 7 بگی یوسف اکای کریم افده 7 بگی اکای کریم فینا 500 کی مانده شرف افده 3 و 7 اکای شرف نه اکای شرف جان اکای 7 گرفته اکای رقم 3 و 6 یک سه اکای شرف اکای یوسف جان اکای جان بعد اکای شرف نوشته اکای پنج شش دم 2 و 14 مرمه 2 و 14 می نویسه شروع نه 2 و 4 مرمه شیر پلنگو مرمه کفتش 2 و 4 مرمه شروع نه 2 و 4 2
2 و 4 اکای هکاجونو میگیریم دالچ بازی را دوام میتیم. دو چهار می نویسیم. شعر هنر 2 و 4 مرمه. شعرهای نه رقم 2 و 4 میگیریم. 4 بگیر اکای کریم گفتم. اکای کریم اومدی اکا؟ 4 بگیریم اکای کریم. اکای کریم نول میشه. ده اکای شرف. اکای شرف 1 2 3 4 200 اکای کریم 7 4 0 اکای یوسف 5 6 1800 کدوم میزنه اکای جونو آش جونتون شبه. برادرها جان خمیرم ده تقسیمه که خوب بخش نکنم. خونشه آقا خوندم شما کرد. خمی 1 10 2 22 3 20 4 10 5 20 6 12 7 22 2 7 برادرها جان ورشیدگه مرمت. برادرای جان وره مرمت میکنه می نویسیم. خوشمندی وره باشه شعرهای نر مرمت. وره خوشمند است برادرای جان. شعرهای نر وره خوشمند است. نه بازی پرسپاده. یک اکای یوسف. رقم 3 4 5 برادرای جان مرمت. یک بگی بر اکای یوسف در یک بگی. خوشمند است. 1 2 7 میکشم. خوشمند است شعرهای نه. اکای یوسف در یک بگی بر. برکی نمه 3 یک 2 7 2 7 میشه در اینجا نستگی. 2 خونش. اکای شریف رقم 2 برادر درآمد 400 اکای کریمов 7 0 اکای یوسف یک برادر درآمدی 900 داری اکای جون کدوم میزنه اوش چه واقع. رقم 1 23 2 20 7 10 یکی رقم 1 اکای یوسف اوش چه واقع جون 10400. اکای کریم و فکر جان رقم گرفتنی باشه اکای جان بنویسه کم. اکای کریم و فکر رقم بگیری اکای نالی پول میپرتایی.
7 بگی 3 را میگیریم دکه شرف اکا جان یکم رقم دیگه بود پنی تنی بگی اکای کریم پول پارتو 1 4 بگی برات 1 4 گرفتم اکای یوسف رقمی 2 5 6 مرا 2 5 6 اکای شرف جان 3 را گرفتگی مدکه 7 اکای کریم فای مقصد یه رقم دیگه اینم خلاص 3 رقم دیگه ویبر کردم 3 توقع 2 5 6 هم نویسیم چی؟ 300 پارتا فکر یکی کریم رقمی 2 5 6 آکه شریف ست خود سرکن چی باشه؟ چی باشه؟ علی علی اوجو نمیتونی کنی اوجو اوجو پیدا کنم آورده آکه شرف سه توقع گفته سه 3 تا خوش بودی تمام خیلی اوجی نبیار معلوم دایی 2 5 6 مرا بیار دیگه بیار برادرای جون 2 5 6 مرا 2 5 6 چرا نه 2 5 6 دا می نویسیم برادران مرا چرا نه مرا 2 5 6 خیلی یه شیط زنم با چرا نه 2 5 6 اکای شرف داری 6 اکای شرف داری ای بیار شاید رقمی 2 5 برادران نویستان میگیریم شعرهای نرو نهای سیفی رقم بستم شعرهای نرو 2 5 رقمی 2 5 هم نویسیم شعرهای نرو 2 5 هم نویسیم شعرهای نرو 2 5 هم نویسیم
شعرهای نر 2 و 5 هم بنویسیم. شعرهای نر 2 و 5. شعرهای نر 2 و 5 6 نفره نخواه خوش من نموشم. سلام و علیکم سلام اکای صادق جان خوش آمدی اکای نه اشتوی تام اکای آفیز گب نیست اکام شعرهای نر 2 و 5 مرمه بازی چندی 300 اکا 300 روبل نرخی کرده بگیریش 1800 شوگی دا یاد ته بچه زوره نه نده شوگی دا زبر داگه اسم بزنه اسم بگویه تیک توک ها خواهش من باشی بنویس اکا اکا نومش چی بود؟ صادق همراهی بنویس تقا ما به شما هیچی شما با من هیچی نویس شعرهای نه 2 رقم دیگه همین صاحب یا میدونم چطور من رو چون میزنم نمیدونم او در میتون بزنم با منو اول زدم بشین در کلام بزنم همه زنم محتوش میزنم بازارم کرده و کلام بزن تلفن میتونم بودم شعرهای ندیه علکر برادرو من ارسیم برادرو 2 و 5 میگیریم دادی 5 پول پرتون دادی 5 پول پرتون هر تا که هر دوشم ایتونم دلم یکه پول بیویم
هیبا دادی همسایه برکش ما در 5 دقیقه خود دادم اکا شهرونه دیا رقم درم بنویسیم یا رقم ده پنج بیدا دو یک کلام خدا چی؟ چی گفته سیاکا؟ 5 اخته شری نه پول پارتو دنگی نویسکی چی دنگل گو 5 اصولی پول پارتو گو چی گفته سیاکا خدا؟ بگه پول پارتو نه دنگل تو پول یا رقم ده خیلی دنگل سیاکا اکا چی گفتی؟ سه خودت با خودت گپ زدستی چی؟ میگه تو بازی کنستی؟ نه کسا رقم کلام الله خوب بستم چکر شهر نه دو 5 هم میکنیم برای جون فیزلاده کلای امیدون چیتاری کلای دی خیلی کلام پاسته بازی نکرده سیاکت درست میگم اکای کلمه کتی اکای شرف هیچ کنه گریسته سه اوجی نکنیم چی کنیم اکا 2 5 اگه اینا بازی نششتم در سری وظیفه شهرونه 2 5 هم نهسته مرمر 5 بگی 5 گرفتم تاکل شهر پول پارتو رقم درم نهسته یا رقم ده کلمورا به مسئولیت میشه تست از جان میزنن نفهمیدم اکنون یکم ترمیناتر مکن
салом алайкум, бозӣ чансуми акай ёвуш 300 рубл нархи карта приз 1800 рубл я рақами ду хоҳишманду марам я рақами ду шеруи нархолияй марама алдуду такман бача ты харкаша пурду 300 партов акадише не баъза боз салому алайкум қиморбоз биёяд ва як чандӣ бифорад бозӣ мекунем меқил ҷамъ меша дагӯи бародар акай содиқ бирадам буда холи шакитам кита одилаш кун чин китам кита одил акаҷон пул тапарто акай содиқҷон рақами дира шербачо ягон одами серьёзна бинависад бигира хеле акай гудакбозишам накунем бародаро شروع نری رقم دو مرمه بروز نمیستم میکنم آده شیره 5 گلی 3 ساعت نکن ماده بوشتر چاده می پاتم اینه رقم اگه بودگی میدکه من 300 پارت آکش دار نکنم 10 نفر کش دار دارم افغانی بزاکی جنگی لپور راست میگه کسی ما پارتو بوزی کنیم مقصد خواهم مردم خطش دار دارم برای 300 رو بلا که کریم اکتب رو فهمم چکتی Nereye kancım? رقمی چند بود ده بود؟ شروع نه رقمی ده در یکم آدم سیریوز نه بنویسه بگیره بوزی را صرف نیم مشینیم هفتهش کرده برادرهای جون مرمه شروع نه یه رقمی ده مرمه برادرها یه رقمی ده شروع نه یکان روی دیگه شد بگیم اکه یکان روی دیگه شد گرفته سه مکن رقمی ده 7 نفر برادرها مرمه یه رقمی ده برادرها جان 7 نفر پروستاتک نگاهش داریم پلوشون رو اومده کریموف چند سپارت کنم پلوشون رو اومده سه تا فلکی بفرمه دو بگی نبوش دو گرفتم اکا یک دو چهار شده دو 400 ما من سیریوز نه نشینه که انکدوت خونده ده هر یک تایبه شرش میکنم
خب چی؟ چه؟ بچه های کو بزنه خونده شه نه اکای شرف سه و نه صدوره اکای کریموف 7-0 اکای امروز یک دو 400 اکای الشر 5-0 کدام میزنه اکای جون خوش شد 1-21 2-11 3-22 4-20 5-32 6-20 7-20 5 که 5 اکای الشر اکای جون خوش که شد شر اشاق جان شما برادر اکای الشر پافتور اکای سوپ یک دو اکای شریف اکای شرف اکای جان شرف. 3900 4203 رقم مینوف کردم هم؟ 6 که 5 که بداره خب خوب بزن 600 آمارگیه پنج ما گرد سرکر شیر اکای صدیق رقم 3-4 همه گیری 3600 من ها اکا جان 3600 من دخته دکه ها هفت بگی اکای کریم خدا رقم 3-4 اکای صدیق بگیرم 3 اکای شرف تا بگی رقم 4 اکای صدیق بگیرم رقمی 4 برادرو اکای کریم پول پارتا پول دارم؟ نه اکای کریم جون پول پارتو اکا 4 اکای کی 4 اکای شیر بگی اکای صدیق چون 4 بنویسی اوک نمیشه اکا بازیده رقم 4 اکای شیر بگی اکای صدیق جان اوک نمیشه بازیده اکا جان من نویسی که رقم 4 مقصد اوک مقصد اوک یک برادر با میگن چیه اوکی چی جان؟ اوکی میرم اوکی اکای کریم و اکا جون پارتو سوتا اکا اکای کریم برام میدونی که میگی ها اکا استاد باجو یا اوک میگم موزی تا یا چی؟ قوی من که نفهمیدم اکا گفتم بازی ایمانا کویلی اکا یا بوزی من در اکا بازی کرد؟
Pozitif derken. Kart hem çıkmış. Akay Karimov pul ta ham tifos bere ma da te. Akay Karim famusun taparto akajom. Kay Karimov pat kage şeşsa. Batuf kaya vaka. Süperden şunu al. Sen şu anda? Sen şu anda? Sibe? Kaş Bir ya. akıl çiğira. Bıraktım. Kaş ya. Bu kaç akajom? Rakama. Şesat biraz fena akajom. Al ses at şimdi. Akay Şaraf şaştı 3300 dolar, Akay Karimov 700, Akay Yunus 12800, Akay Alişer 54000 dolar. Kadam emez anakajona oşijom. 12 jak. 2, 20, 3, 20 jak. 4, 20 jak. 5, 20 jak. 6, 20. و رقم 7 3 کارول و شواتا Akay Karimov oşavata akajom. پافتور و پافتور Bağlan temizlere marda. Pastora sonra ne gireyim düzgün adam. Devam edelim. Ya Akay su var. Yusuf, Kanyak, Şor panç paftor Akay şey. Alişer, Çorupanç. Bakın. Haft bugün. Akay Karimov da. Kolun numara Akay zera Akay sodik lagi. Kesildi. Se toka ça. Se toka gişe. Ne şaraflar. Rakam çanı mı var? Sodik çanı gifti. چند رقم باز اومده سر؟ کیسه؟ Yak. یک De Akay sodik. De Akay Sodik, se Akay Şaraf, Çorupanç Akay Alişer. اوکی Se Akay şaraflar bugün. Akay Karim. 6 Rakam şaş Akay Karim bugün rakam şaş Akay. رقم 6 بگی Akay Karim فدا 6 بکشه Akay Karimov da çık kanun rakama gifti. 7 6 Hafta şaş. Rakam de Akay Sodik şu sum şapartov. 600 portföyde. Ay gördünüz. Akay Şaraf rakam istagiri fakat Azor Akay Karimov 7 yaknim Azor 500 Akay Yunus Akay Yusuf yak Azor 500 Akay Alişer 4800 Akay Sodik 200 یک 22 2 21 3 10 4 22 5 10 5 20 6 10 تا و رقم 7 20 تا یک 4 برادر شد ورا می نویسیم شروع اینا حرکت میکنیم ورابوزو مرما ورابوزو سرگاز میگیریم ورابوزو Varan nefsadi mara ma 10 nafere menesi. یک 4 برادر ورش دیگه می نویسیم خوشمندوی ورا مرما خوشمندوی ورا مرما سه ورا که Akay Şaraf که شرف سه ورا میگفتن می نویسیم برادرو خوشمندوی ورا مرما 12 نفریم Karimov mara kajam vara. حرکت میکنیم برادرو خوشمندوی ورا مرما شانسی بود کلونای برادر حرکت میکنیم شانسی بود کلونای برادر حرکت میکنیم می نویسیم 600 me parto ma kuş. Kajam rakam tabnais var pul parto. پفتیده که کسی کامو گوش کرد
چرا ناموس آکای صادق 300 داره. چند رقمش؟ رقم تا بنویس آکای جون. رقمش ده. برادر خوشمندم مرامت نه 100 روبلی وارش دیگه حرکت میکنم نه 100 روبلی واره دو واره میرسیم برادر 10 نفر اکی کریم تو منگه رقم جواره کریم وارم مارا مادا که پارتو آکای صادق هم. رقم چند بارش داره؟ یک چور. یک آکای یوسف و آکای الشیر یک چور را دارش دیگه آکای. دالش رقم رو میگیم شیر باشه. اکی کریم و جون واره روی واره دونسته که پاس بوشید پاس که جداد نکنیم کارت را بکشیم ای بوشی نو دوام کنیم اکا جون جداد نکنیم پروستا چرا نه معلومات وارم نحسادی منویسیم رقم 5 6 7 7 رو وارا چکم آکای کریم 5 6 ده کارت جوی کمی خیلی 600 صادق پارت و اکا صادق اکا آکای صادق 600 پارتو آکای جون. آکای صادق جون هم رقم تا پارتو آکای. پارتو تکن 300 دیگه ناموس سنشون رقم رو همه خونم آکای جون. آکای شرف رقم 3 200 آکای کریموف 7 600 آکای یوسف 1500 و یا برده یک درآمد آکای جون. آکای الشیر 4 برده 600 آکای صادق 300 آکای جون. کدام میزنه آشی جون شد. 1 2 3 4 5 6 کدوم میزنه چند تا بگیریش 4000 12 1 2 21 3 20 4 21 و رقم 7 21 2 4 7 که 2 4 7 آکای کریموف آکای الشیر آکای صادق 2000 واره برادر 2 4 7 آکای جون. درآمد بواره 2000 واره برادر جون مرام آکای صادق و آکای جون سمود درآمد گه آکای چند واره 2 4 7 اکه الشیره هم رقمشون مربوط پرید نه صحیح کی بود سه آکای الشیر 4 برده آکای صادق 2 شرف برده به آکای سلام کریم شرف سه درو وارد کن آکای شریف چرا اینا رو میگیریم خمورا دالچه خوشمنسه برادر جون 2 3 4 خوشمون 7 نمیشه شد بچه هم میکشیم کارتر 2 3 4 7 او آکای صادق جون 300 داره یکم میخونم آکای جونو آکای شرف 3200 آکای کریموف 7 برده درآمد 600 آکای الشیر 4 برده درآمد 600 آکای صادق 2 برده درآمد 300 داری آکای 2 3 کدوم میزنه آش جون شد آکای جونو 1 2 3 4 5 6 7 8 9 رقم 2 10 تا بوده رقم 3 21 تا بوده رقم 4 22 تا و رقم 7 هوشاتا 31 تا رقم یا آکای کریموف آش چه آکای جون آشی چاوا 5000 مواتمی که کاری تاس بود 5000 نازده بیشتر
اوش چواکا اوش هفتور گاب نسکم 5000 اکا 5000 ویگریش بود اکا چهار و پنج یک اکه یوسف اوش بافتور یک اکه برادرها بسه چهار و پنج اکه یک اکه سوپ دادی اوش شوا اکه کیالی بسه یک اکه یوسف دادی چهار در اکه صدیق دادی باید نمیفهمم هفتاد بسه اکه علیشه چهار و پنج دی اکه شریف اکه شرف جون اکه سه رمه گیریم دکم اکه سه رمه گیریم اکای شریف دا چند بگیرم؟ اکای شریف اکه سه بینیم 3 اکای الشیر دم اکه علیشه در چهار و پنج اکه یوسف یک خبر آمد اکا اکای کریموف همون را 5 پیشترش چند قرازه اکه یک چهار و پنج 4 و 5 یک اکای کریموف 7 اکه کریم فرافت نیستن هفتور ده اکه صدیق یا خیلی اکه کریم فرقم چند نون داریم یک سیفت کیف تگه جا هفتور سه اکه کی ده بگیم اکی بیا شرف ده بگی اکه شرف سه تگیف تگیم یک نیست شش هفت مکی مون شش هفت که شش هفت اکه کریم خودت موندگی چپگردونش شرینم هفت اکه کریم یا رقم 6 رقم شش توقممون اکه کریم رقم شش اکی شرف جون رقم 6 خواهش ما باشیم آرامال دکا جون خود یا رقم 3 رسی دکا جون رقم 1 پیش خود نویستم رقم 6 اکه شرف 200 روبل پارتو اکه شرف 200 روبل اول پارتو مودا 100 روبل داری اکه 10000 ورد رومدگی بودی 200 داشتی 100 روبل دیگر موندگی گسته اکه راکت اکه میگیره مرودارو یا رقم 6 ده یا رقم 6 قولیه برادر چتاری تاری اکه جام 10000 ور بدکه 200 داشتی رقم 3000 درآمده 100 روبل ما 200 روبل دیگر رقم 3 در گرفتگی پول میپرتو اکه 2100 داشتی اکه 100 کنچام 2000 میشه چند داشت آبشی؟ 100 داشت 3 در بار دروبر 1200 چی با؟ 2000 ور روی چه 10000 ور بدکه 10000 ور بد خیلی دکه این 100 حساب کردگه 100 روبل موندگیه ایخ چامی اکرم سر سو فکر کردسته 10000 بده کنچام 2000 میشه چه خیلی 2000 اکه 2000 خودش ور بید 2000 ور دکا جون 2000 ور چری نه اکی شرف من پیش خود مردم در پول نامتون که جون 2000 ور دکا جون الو چه که 5000 بگیریش دکم 5000 بگیریش دکا 2000 ور میشه دکا جون 200 روبل دیگه مو دامه پرتاکه من پیش خود مردم در پول تقسیم نامتون که 4000 کی را پرت افتون کریم فهم 4000 شد پس 1500 میشه ورش ورش 1500 نمیشه که 2000 میشه اکی و جون اکی شرف جون چند رقم ورم؟ گوش که پرجدی اکی شرف گوش که اکی جون ورقه و که 2000 ورقه 4000 ویگریش بود اکی جون 2000 ورش شد سه رقم ورم سه رقم ورم باشه که ای 4000 ما سه کس مینوس نکردیم دو کس تقسیم کردیم 5000 ویگریش مونده نکرد مثلا ما سه کس هم غلطه 4 کس هم غلطه اما پولی دو نفره را تقسیم میکنیم میمونیم شرکت مثلا بازی ما را میدونن نه خیلی کنید تو میدونن که همجا 1500 ورم میشید که من خودم 1500 میگفتم لیکن 2000 گفتم اگر خودت با میدونی که همه گفتم 2000 ور خوشمند باشی بدرو خوشمند نباشی دستش کشم میخنده که رقم 6 همه نمیسه
خمه فرق نداره که سر دست مصرفش کرده. Akay Sharaf گوش کن اکا جون. با پیچ اکای وال اکا شده ما همه کنه اعلان کنم که 2000 روبلی وال میشه اکا جون. اگر بود ما اعلان کردن باشم اکا ما این دیگه گپ اکا که ما میگم او مال یکی مازوت ناکامی نساره. پول توازن. ما اکا اعلان کردیم اکا با که 2000 والش اگه خود بارد رو مالی اکا. بگی شش مدرسه‌اش بزرگ. ما اکا اعلان کردیم اکا جون با اعلان کردیم اگر اعلان نمیکردم میگم که اعلان کردن نیست اکا یکی مازون اکا خود بخشیم تو اخیر. تنوسا. Oliver ki işte. De sadru bu parta ka. O agar kompanca da boşa durursa. O agar kompanca da اگر خدا داگه خوب دیوزی לא, לא, חיכה. نه که صدیقی کد که این بازی پلاستره بکشش تصادر بود حرفی تصادر بود وقتی عایش کرد نه اشتراک کرد چوکار شو اتفاق فدیره میتونی خوش بوده چو بیده کو تلفون خیلی میرم که بخوام. شو کایف خلیسته کاشا اگر شرمجان نپرتو اگر توبریه اکای کریمов 6000 اکای شیر 450 اکای یوسف 1200 اکای شریف 30 اکای کدام میزنه اکای جون آش شوا رقم یک 33 تا 2 20 تا 3 11 4 21 5 20 6 20 و رقم 7 21 یکیشو بیر یک اکای یوسف آش شوا اکای جون با 33 اوشاکی جون چوا چهار هزار بود آخه چطوری 10,000 میشه اینم خیلی اکر 10,000 میشه من ورم 10,000 موندم برای اون که سه کس ورش بود 10,000 ورم موندگیم اکر کجا صفت دیگه وای خطا شد چا کاری اکر صدیق چی گفتی با اکر شیر بچه رقم هم میگیرن بازی را ساعت میکنیم اما صدای لطه بیار شوگی یک کلام باندم سلام نکن اکر صدیق با خود چی داره اکر شعرهای نرمه نویسه مرمت نکی دو درجون گنده خطابه سواد گرفتی یکم از 13 سال انگلیسی خوندگیم 4 سال متمتیکا 3 سال تربیت سیمونی لواگیم یکم وقتی من دنیا نگرفتن در یکم جا دنیا هم نمیگیرم شستریا کنم نمیگیرم چیزی هست من امورا بفرستم یا اکای شرف گوش کاکا لوبوی بوزی اکا دو تموشو کاکا 3 رقم دلیل کاکا اکا 6 رقم اگه وارا بیا هم ویگیش اکا 2 تقسیم بکن اکا لوبوی بوزی دو تموشو کاکا تو جوره مرد باش کسی نومد گبزانه سپون مکر خوب خوش گو حتی برای برای سواد مگمگ بازی کن مگمگ بازی کن گب نیسته بای بای برادرم میشینه مکه افترش کرده برای 100 روبل اون پدرکت گرفتم مکه رقم 2 3 4 5 6 هفته می نسیم من هفتاد تز گرزم بازیم پول پارتو اکای صدیق داده رقی پول پارتو پول پارتو اکای صدیق کنی ایپادی کسی
استودیو چند درم گیریم دارم اکای که پول دارم کی؟ هفت میگه که کریم فوق داریم چست هفت میگه کریم هفت. که صادق جان سون تا پارک بکن دپارتمان نیست. گابلس اکا گابلس با برو گیم پارک بکن شهر بچه ها رقم 3 4 5 6 خلیه یا رقم رنگ کی؟ 4 5 اکای چه 4 5 رقم 3 و 6 خلیه برادر رقم 3 و 6 شهر خیلی خام دارم. 5 اکا شهر جان ترام سون پارک اکا جان تو مثل نخودم خیمال بازم دوا بازی سینه لانش درست تقسیمش نکردم اکا یک بولیگه اکا فهمونده استم در اکای شرف اکا خیلی تیموزان شکر من اکا خیلی کور بوز کردم اکا جون یکو وقت من سه تقسیمش نمیکنم اکا دو تقسیم بس اکا خب اکا خیلی تیمور بوز میگیره اکا جون معلم معلم خودش خواه بوده قبلستان ایده نمیده شاپ نیست اگه خیزاش هست خیزا ساعته مالی مالی معلم مالی 600 اکل شیر پارتوف 300 اکل سوده چه مسئولای تو؟ من سیده تا سیده اکل شراب درو بزرگ نمیگویم که چم میشم اخر 3 و 6 مینویسیم قد سین سول نیست اکا و دین که اک تیموزان شاید بکش تیموزان مرگه که شهر خطا اکا صادق سموش پارک برادرها 3 و 6 هم مینویسیم اکا شهر خطا اکا صادق سموش پارک نمو که صادق چند هردش هم باید شهرهای نه مرمت میکنیم اکا 3 و 6 مرمت برادرها جون 3 و 6 هم میگیریم کفتر هم میکشیم اولی بسیم سول ما در خیلی هم میزنیم تمام اکا گپت پراف اکا شرف گپت پراف تمام اصلا اکا 300 موندم 300 موندم چند 600 پارک داده کس فودر 300 پارک کتی با 300 دیگه اینجا میمونم نال شدی شهران هری حرکت 3 و 6 معلم زن خونه اگر کسا میکنیم اصلا سوال معلم سوال یک شدیست چه یادم چه مثلا کیفی بوزیا گویدم کریم صدر کمچین کدام کمچین تمام اکا قمچین کران میگیرن اکا مردم اون گرام پیلشوار نکه اکا مردم قمچین کران میگیرن مورا قمچین میکنم اکا من خودم چوانده خود اینو سنخون چرا نرسه و 16 مرم هم خیلی بودم بوده آخه هم رقم هم نگرفته چقدر گوزون مکن 3 و 6 کنه گرفته بوزده چقدر گوزون بودم شده نه آخه گوزون چی آخه رقم 3 و 6 مرم هم
اکای شرف کی را بفرسته کنم با؟ اخیر شو سرنا از نمیدونم. میشه یه شوستران نیستم. رقم 3 و 6 هم نویسیم. سه و شش هم نویسیم برادر جون مرما. شعرهای نرم مرما برادر جون 3 و 6 هم نویسیم. شعرهای نرم 3 و 6 مرما برادر جون. بگی شش که کنیم. رقم 3 سرکه محمد عبدی. اکه محمد پول پارتاکه کارتر هم میکشیم. 300 پارتاکه. خونش اکای کریم 6 400 اکای علیشیر 45 0 اکای یوسف 1 10 700 اکای سعودی رو 0 اکای محمد 3 0 اکای یک بیست و یک دو بیست و یک سه بیست 14 15 6 سی و یک 7 بیست رقم 6 که رقم 6 اکای کریم اکای کریموف آشیدون شبکه آشق شبکه الله برکت موضوع شعرهای نرم الهمه نه شما شعرهای نرم الهمه حرکت میکنیم خوشمندای حرکت مرحمه
7 بگیم. یا ابن سکه 7 گرفتم. شعرهای نرم رمد می نویسیم. شعرهای نرم رمد برادران خوش من باشه بنویسیم. شعرهای نرم خوش من باشه مرمد. اکا هیچ کنیسه اکا کی کریم و فکجان افیرا جنباس میکنم اکا چند وقتی بریم یک خرید خواب شد اکا جان واتساپ دانایز 2200 روبل دوری اکا میپرتم اکا با خمانده در پناه الله با انشالله فقط ساعتهای 10 رو نه 10 یا 10-20 مسکو و فیلم شوه هم تصیل کنم پرتم برای